السلام عليكم، شوي عمر القدميري، دكتور شيرشور اي فونداتور دو لا سوسيتي ليونتا. دونك جو في فوز اسوري هاد لا فورماسيون اون لين. لا بروميير سيمين سورا كونساكري لي سيستيم اوف غريد. لي سيستيم اوف غريد هما لي سيستيم اون سيت ايزولي. On va voir la conception, le dimensionnement et la maintenance des installations en site isolé. Donc, il y a un problème salt, vous le signalez. On va voir d'abord le sommaire de la formation. Donc, on va parler tout d'abord de l'énergie solaire. On va voir quelques notions de base, surtout l'électricité. La base de l'énergie solaire, c'est l'électricité. On va voir aussi les différents types de cellules et modules photovoltaïques existants dans le marché, les régulateurs de charge, les batteries, les onduleurs. Donc, les éléments, les cellules ou les modules, les régulateurs, les batteries et les onduleurs, on met les éléments de base d'une installation photovoltaïque en site isolé. Il y a d'autres types d'installations photovoltaïques, bien sûr. On va voir la deuxième et la troisième semaine. On va voir les installations de pompage solaire la deuxième semaine. Et on va voir les installations raccordées au réseau la troisième semaine, Charles. On va parler des conditions d'installation mise en place d'une station photovoltaïque off-grid, notamment l'orientation et l'inclinaison, le dimensionnement des systèmes isolés, c'est le point le plus important, comment définir le nombre de panneaux nécessaires pour une installation photovoltaïque off-grid, le nombre des batteries, la capacité d'elles, la puissance du régulateur de charge, la puissance de l'onduleur, la mise en série, la mise en parallèle des éléments, y compris les batteries et les modules photovoltaïques. On va voir également les éléments de protection, comment protéger une installation en site isolé électriquement. Je nomme les éléments de protection, je nomme les calibres, comment choisir les éléments, est-ce qu'il faut rajouter des fusibles, des disjoncteurs d'essai, des parafoudres à une installation. Donc, bzef dit les points à une chauffante, faire de la partie protection. Et vers la fin de la formation, on va voir la partie commercialisation des solutions off-grid. Ça veut dire comment choisir les marques, les solutions existantes de le marché, comment établir un devis, d'accord? Comment définir la marge de bénéfice en tant qu'installateur et comment, bien sûr, convaincre et commercialiser le client avec une installation off-grid. Les premiers jours ou la première séance, on va commencer d'abord par les bases, d'accord. Déjà, on a des notions de l'énergie solaire. Quand même, on va rappeler quelques définitions les mohimmi, les telles que la définition de l'énergie solaire elle-même. Donc, l'énergie solaire, c'est la lumière ou la chaleur du rayonnement du soleil qui peut être exploitée soit pour le chauffage solaire ou là pour l'énergie photovoltaïque, d'accord, soit pour l'énergie thermique ou là l'énergie photovoltaïque. Et on va voir que l'énergie solaire, selon la conversion d'ILA, elle peut être divisée en deux types, soit la conversion de l'énergie solaire en chaleur, d'accord, ou là la conversion de l'énergie solaire en électricité. Il y a deux types de conversion. De l'énergie solaire à l'énergie thermique. Donc, le premier type, donc il y a une autre participante qui vient de nous rejoindre. Normalement, on commence à 22 heures. Donc,
La conversion de l'énergie solaire, elle peut être divisée en deux types. Soit la conversion en électricité, une installation photovoltaïque, ou un générateur photovoltaïque, ou les deux l'énergie photovoltaïque, ça veut dire que c'est le type des installations qui exploitent l'énergie solaire pour fournir de l'électricité. D'accord? Bien sûr, le type, il est utilisé notamment les installations qui utilisent des panneaux photovoltaïques, des cellules photovoltaïques pour cette conversion. OK, l'énergie solaire qui se convertit en énergie thermique. D'accord. Normalement, on dirige un appareil, un capteur vers le soleil pour capter de la chaleur. Ou bien sûr, cette chaleur sera concentrée et probablement transportée pour chauffer de l'eau au lieu de l'air. D'accord? C'est généralement pour le chauffage, soit sanitaire, de l'eau sanitaire, ou le chauffage, la climatisation pour élever la température d'un certain bâtiment. Normalement, l'énergie solaire aussi, on peut la diviser en deux catégories. Mais chez l'Hessab, la conversion, selon la conversion, qui est l'énergie photovoltaïque ou l'énergie thermique. Ou selon le type de l'exploitation, il y a deux autres catégories sous lesquelles on peut diviser l'énergie solaire, qui est le solaire passif et le solaire actif. D'accord? Donc, le solaire actif, les systèmes solaires actifs, ou moins les systèmes photovoltaïques, l'énergie solaire concentrée ou le chauffage solaire de l'eau. Ça veut dire qu'il y a une transformation de l'énergie, qu'il y a des éléments, qu'il y a des capteurs, qu'il y a des conducteurs d'énergie ou qu'il y a des dissipateurs d'énergie. C'est ce qui forme un système solaire actif. Qu'il y a une autre catégorie, on met les systèmes solaires passifs. Les systèmes solaires passifs, on met les plus basiques. D'ailleurs, l'énergie solaire passive, ou la passive, la plus simple, il y a l'utilisation du soleil pour le séchage des linges, par exemple. C'est la forme la plus basique, la plus simple de l'énergie solaire passive. Il n'y a pas de conversion, il n'y a pas de capteur, il n'y a pas de conduction. C'est de l'énergie qui est utilisée directement pour faire évaporer l'eau et pour sécher du linge. Mais qu'il y a d'autres systèmes un peu plus complexes ou plus efficaces. Qu'il y a des bâtiments, par exemple, qui utilisent l'énergie solaire pour à la fois l'éclairage durant la journée, soit pour le chauffage aussi, pour élever la température d'un certain bâtiment, soit pour la circulation de l'air. Donc, faites les systèmes solaires passifs, mais des intermédiaires qui effectuent une conversion ou quelque chose de cette sorte. C'est le bâtiment et l'architecture du bâtiment lui-même qui joue le rôle d'un système solaire passif. On va voir d'abord le rayonnement solaire. De quoi il est constitué, le rayonnement solaire? C'est un rayonnement électromagnétique. L'effet bzef les longueurs d'onde, différentes longueurs d'onde allant des ondes radio jusqu'aux ondes gamma. D'accord? Donc normalement, une partie de ce rayonnement, il est absorbé par l'atmosphère. Une partie, il se dirige vers la surface de la Terre. Normalement, la majorité des rayonnements qui sont nocifs, ils sont absorbés par l'atmosphère et déviés par le champ magnétique terrestre. Mais une partie, elle peut arriver sur Terre, bien sûr. D'accord? Et surtout, ce qui nous intéresse, nous, c'est la partie visible, du spectre visible, la partie UV, la partie infrarouge. Pourquoi? Parce que les cellules photovoltaïques, ils n'exploitent généralement que la partie visible du rayonnement.
هاد لانفورماسيون هادي خصنا نرسخوها في الدماغ ديالنا، هو ان لي موديول فوتوفولتايك سو دير لي كابتور كي كونفيرتي لينيرجي سولير اون انرجي الكتريك، راه جينيرالمون ان اكسبلوات كو لا بارتي ليزيبل ديال لو سبيكتر سولير، اللي هي ال نو كونستيتيو كو 46% من لو رايونمون لوميير ديال لو سبيكتر سولير. D'accord. 47% les pattes, c'est de l'infrarouge. Et 7%, c'est de l'UV, de l'ultraviolet. Par contre, les capteurs thermiques, les capteurs qui exploitent le spectre solaire pour générer de la chaleur, eux, ils peuvent absorber même l'infrarouge. Donc, là, ils peuvent exploiter même le rayonnement infrarouge. Par contre, quand je vois les différentes technologies des de cellules photovoltaïques, généralement, donc, ils n'exploitent que la partie visible ou une toute petite partie de l'infrarouge. Donc, la conversion vers de l'énergie thermique, normalement, elle est plus efficace. Mais elle exploite d'une façon meilleure le rayonnement solaire. Une autre définition qui est aussi importante, c'est la définition du courant continu, ou le circuit électrique en courant continu. Un circuit électrique, normalement, il est composé de générateurs, de récepteurs, et bien sûr, les deux, ils sont reliés entre eux par des conducteurs. Des conducteurs qui vont conduire le courant vers du générateur vers le récepteur. Et normalement, c'est un circuit fermé dans lequel le courant il circule dans un sens unique, le cas d'il le courant continu. Par convention, Kangoulou mène le courant à le plus, le moins. En réalité, les électrons ils circulent le sens inverse. Mais le moins, le plus. Donc les générateurs sont les appareils qui peuvent transformer l'énergie sous une forme primaire en énergie électrique. Donc ils peuvent transformer une énergie mécanique ou une énergie thermique ou une énergie chimique en énergie électrique. Et donc les générateurs. Exemple, le panneau solaire. Le panneau solaire, il peut transformer l'énergie solaire en énergie électrique. Et le groupe électrogène, un autre exemple, il peut transformer l'énergie mécanique en énergie électrique. Donc, deux exemples liés des générateurs. On passe à la définition des conducteurs. Les conducteurs, bien sûr, ce sont les matériaux qui permettent le passage du courant électrique entre générateurs et récepteurs. Généralement, ce sont des câbles en cuivre ou bien en aluminium ou bien d'autres métaux qui ont la capacité de conduire les électrons. Et les récepteurs ont moins les appareils qui vont être utilisés et qui, à leur tour, ils consomment de l'énergie électrique, soit en dissipant la chaleur, soit en la transformant en une autre forme. Exemple, les récepteurs, on a les lampes, les radiocassettes, les téléviseurs, et ainsi de suite. Maintenant, on va passer à la définition de la tension électrique. Donc, la tension électrique, c'est quoi? C'est une différence de potentiel. Ça veut dire que, elle fait de l'animation, elle a un point là où le potentiel il est bas, ou on a un autre point là où le potentiel il est élevé. Qu'est-ce qui a créé la différence de potentiel? Ou la pile, c'est un générateur qui a permis de créer une différence de potentiel entre deux points le circuit électrique, ce qui a permis une circulation de le courant
dans le sens conventionnel. Et bien sûr, comme on a dit, les électrons, eux, ils circulent dans le sens inverse. D'accord? Halila, par exemple, deux seaux. Elle a juste les récipients différemment. Il est quand même le même niveau, juste bien ma on les a liés par un canal. D'accord? Est-ce qu'il y aura circulation de l'eau entre les deux récipients? Non. Les normes, ils sont au même niveau. Par contre, si l'un des récipients est plus élevé que l'autre, automatiquement, il y aura circulation de l'eau du récipient 1 vers le récipient 2. Et là, je l'ai qu'il y a une différence de potentiel entre les deux. Et il y a une analogie avec l'hydraulique. On peut faire une analogie entre l'hydraulique et l'électricité pour bien comprendre un certain nombre de notions, y compris la tension. L'IA, on l'a définie comme étant une différence de potentiel. Normalement, la tension, elle est mesurée en volts. L'unité de mesure de la tension, c'est le volt. Si on veut aller encore plus vers l'analogie avec le circuit hydraulique, si on imagine un canal, par exemple, là où circule de l'eau, d'accord? Et un autre conducteur, là où circule du courant électrique, ça veut dire des électrons. D'accord. Donc, c'est quoi la tension dans le circuit électrique? C'est la force qui pousse les électrons à circuler. Dans le courant hydraulique, là où il y a circulation des molécules d'eau, par exemple, la tension, on peut l'assimiler à la pression. Et à la pression, li la hauteur, donc la pression, il y a la tension. Il est dans l'analogie, même l'hydraulique ou même l'électricité. Mais il est le courant, ou là, ce qu'on appelle l'intensité du courant électrique, le courant, où est le débit? Donc les électrons, ils circulent, oui. Il y a les électrons qui circulent. Il est dans l'analogie l'hydraulique, où il y a des molécules d'eau qui circulent dans un canal, une section donnée. Donc, le courant électrique, on peut l'assimiler le débit d'Yelma, l'idée Z9 avec la conduite, d'Yelma en litres par seconde. Avec quoi? L'analogie dit le courant électrique. Le courant électrique, ou les électrons qui traversent une section donnée dit le conducteur par unité de temps. Le débit dit l'Internet aussi. Un kilobit qui traverse une ligne Internet par unité de temps. Donc le courant, c'est le débit et la tension, c'est la pression. D'accord? Au-delà de la différence de potentiel. Donc le courant, normalement, on le symbolise I et on le mesure en ampères. Et un ampère, normalement, c'est un coulomb de charge par unité de temps, par seconde. Et aussi, une autre définition, il y a la résistance électrique. La résistance électrique, c'est l'opposition au passage du courant électrique. Le courant électrique, mais douche. Il est dans l'analogie, encore une fois, ma hydraulique, la résistance, il y a une vanne, par exemple. Il y a de l'eau qui circule, il y a un robinet, la vanne sur laquelle on peut agir pour réguler le débit d'Yelma. Donc, c'est une résistance. Elle joue le rôle d'une résistance. En électricité, il est quand la résistance tend vers l'infini. Ça veut dire que le courant il est nul. Ou il est quand la résistance est égale à zéro. Ça veut dire que la vanne est à fond. Donc, elle dit.
C'est aussi l'hydraulique ou l'électricité qui facilite la compréhension de la notion de résistance. Normalement, la résistance, on la mesure en ohm, c'est-à-dire l'unité d'IELA. Et chaque conducteur, même les fils qui sont pour la liaison entre les générateurs et les récepteurs, là, ils ont une résistivité. Mais si c'est un fil ou un conducteur mécanique, elle a la résistance d'IELO, elle est nulle, non? Elle a une résistance, soit de la résistance d'IELO, elle dépend de la longueur d'IELO, elle dépend de la section d'IELO, et elle dépend aussi de la matière qui le constitue. L'aluminium, un autre métal conducteur. Donc chaque métal, normalement, elle a une résistivité. L'imaroufa, qui est une relation avec laquelle on peut calculer la résistance d'un conducteur en fonction de sa résistivité, sa longueur et sa section. Et donc, d'où la résistance de l'homme. Il y a la résistivité, la matière qui le constitue. Par exemple, la résistivité de le cuivre, c'est 0,01786, l'unité de la ohm millimètre carré sur mètre. Normalement, elle dépend de la température, mais nous allons prendre à 25 degrés. La longueur d'IELO, elle fait tout. Ou la section d'IELO, elle est raide ou elle donc, le mécanisme est raide, normalement, il va conduire mieux le courant. Par exemple, nous avons le conducteur, la longueur d'IELO 10, 10 mètres, la section d'IELO 2,5 mm carré, ou la résistivité d'IELO 0,01786. Il est dernier le calcul, la résistance d'IELO 0,0714 ohms. Bien sûr, il est négligeable, mais imaginez qu'on compte la longueur d'IELO, maintenant il fait 100 mètres. Dans ce cas-là, il est 0,7 ohms. Ainsi de suite. Donc, la section d'IELO, il est quand même la valeur de la résistivité. Mais nous allons se lever la partie dimensionnement. غادي نخدمو على الكالكول ديال لا سيكسيون دي كابل في لا بارتي AC وفي لا بارتي DC. كاينه اون اوتر ريلاسيون كي سو باز سور لا كونديكتيفيتي ديال لو ماتيريال ديال لو ميتال بور ديفينير شنو هي لا سيكسيون اللي صالحه نخدمو بيها. الا غنديرو لا ليزون ما بين لي موديول فوتوفولتايك اي باغ اكزومبل لو ريغولاتور دو شارج شمن سيكسيون اللي صالحه لينا. Il a rendu la liaison mais bien l'onduleur et le tableau électrique de la maison. Je n'ai la liaison aussi les salhalines. La puissance électrique, une autre définition qui est importante. Je n'ai la puissance. Déjà, la puissance normalement, c'est la vitesse avec laquelle un travail est effectué. Mettons que tu peux tasser le poids, tu peux tasser de l'ard ou t'aller. جوج مترو دوران 5 سكوند انا نقدر نهزو ونعليه لا ميم هوتور ولكن دوران 7 سكوند سا في دير كو جو سوي جو فوني موان دو بويسونس كو توا انا جي رياليزي سو ترافاي في بلوس دو طون داكور دونك هادي نورمالمون سي لا ديفينيسيون فيزيك ديال لا بويسونس ولكن اون الكتريسيتي لا ديفينيسيون اي لي بلو سامبل. La puissance en électricité, c'est le courant fois la tension. C'est U fois I. La tension, les en volts, ou le courant, les en ampères. Donc le produit de deux, il y a la puissance. L'unité de la puissance, c'est le watt. Exemple. Nous avons un exemple, l'électricité. Donc il y a un générateur qui génère 18,6 volts. D'accord? Et alimente un appareil qui appelle un courant à 5 ampères. Normalement, le courant, c'est l'appareil qui l'exige, mais c'est le générateur qui l'impose. Donc, l'appareil est le 5 ampères, le générateur, il fournit 18,6 volts. Donc, je n'ai la puissance consommée par l'appareil, ou les débitée par le générateur, c'est U fois I. Donc, c'est 18,5 fois 5, il est où le courant? À l'autre génération, c'est 90 watts. Donc, le courant continu, c'est simple à calculer, ou surtout, ou même le courant alternatif si on a des charges résistives, mais indutives.
نشوفوا حتى لو شيفال فابور، وهي لو شيفال فابور سي اون يونيتي دو لا بويسونس بحال لو وات، سي اون يونيتي كنكالكولو بها كنميزورو بها لا بويسونس. علاش غادي نهضروا على لو شيفال فابور؟ لانه منين كنوصلوا منين غادي نوصلوا لا سيمين بروشين ان شاء الله لو بومباج، دونك اغلبيه ديال لي بومب اللي كتلقاو في المارشي ولي فارياتور بارفوا، دونك لونيتي اوتيليزي في لو لونغاج كوميرسيال دونك هي لو شوفال فابور. كيقول لك واش بغيتي اون بومب ديال 3 شوفو ولا ديال 5.5 شوفو ولا ديال 10 شوفو. دونك هاد لو شوفال فابور شنو هو؟ سي اون يونيتي كي اكسبريم اون ايكيفالونس اونتخ لا بويسونس الكتريك بيان سور اي لا بويسونس ميكانيك. علاش؟ لان ان شوفال فابور سي نورمالمون 735.5 واط. منين جا في الاصل هاد لو شوفال فابور؟ هو يعني لا بويسونس نيسيسير بوغ الفي واحد لا ماس اللي فيها 75 كيلوغرام بوغ اون هوتور ديال 1 متر دوران اون سكوند. دونك سي سامبل، لا بويسونس نيسيسير بوغ الفي 75 كيلو 1 متر دوران اون سكوند سي سي ان شوفال اللي هي 735.5 واط. دونك كديروا نتوما لا كونفيرسيون هادي با ريغل دو 3، الا عطاك لا فالور اون شوفال يمكن لك تحولها للواط، الا عطاها لك بالواط يمكن لك تحولها اون شوفال، ما كاينش مشكل. ميم لي موتور ديال لي فواتور نورمالمون راه لا بويسونس ديالو ديالهم الا اكسبريمي اون شوفال. فاش كنسمعوا اون فواتور فيها 100 شيفو ولا 300 شيفو نورمالمون اون بي لا كونفيرتير اون كيلو وات، لان لو موتور تيرميك ديال لا فواتور سي ان جينيراتور دو بويسونس بحالو بحال ان موتور الكتريك. دونك اون بي ميزوري سا بويسونس اون شيفال كيما كيعطينا لو كونستركتور، كوم اون بي لا كونفيرتير اون كيلو وات بحال ان موتور الكتريك. مي كتبغي تشريه راه كتختار لا بويسونس ديالو اون كيلو وات. كاين لا لوا دوم، لا لوا دوم حتى هي واحد لا ريلاسيون نورمالمون كي في لا ليزون ما بين لا طونسيون لو كورون اي لا طونسيون لو كورون اي لا ريزيستانس. داكور، دونك شنو هي لا لوا دوم؟ لا لوا دوم كتقول لنا بانها U اللي هي لا طونسيون اي تيغال ا R، لا طونسيون ايغال لا ريزيستانس فوا لو كورون. دونك الا كان عندك في ان بروبليم دوني دو فالور، عندك مثلا لو كورون عندك لو كورون اي لا طونسيون، tu peux définir la résistance. عندك لا طونسيون اي لا résistance, tu peux définir le courant. عندك la résistance et le courant, tu peux définir la tension. Donc il suffit d'avoir deux données pour définir la troisième qui est inconnue. Donc la loi d'Ohm بالنسبه ليكم راه معروفه، ولكن quand même راه on va voir qu'elle est indispensable في بزاف ديال les calculs qu'on va faire. Et une autre définition qui est très importante aussi, c'est l'énergie électrique. D'abord, d'où vient la puissance? La puissance, c'est la vitesse avec laquelle un travail est effectué, et chiffre la physique. Il y a bien le produit de la tension fois le courant, et chiffre l'électricité. D'accord? Ou est-ce qu'il y a l'énergie? Non, l'énergie, d'après le temps. L'énergie, normalement, en électricité, il y a le produit de la puissance fois le temps. La puissance normalement en watts ou le temps en électricité, on l'exprime en heure. Quand on l'unité d'IA, on le watt. D'accord? Bien sûr qu'il y a d'autres unités de mesure de l'énergie. Pour des énergies d'autres formes, maintenant, qu'il y a les calories, qu'il y a le joule pour l'énergie thermique. Le temps équivalent pétrole utilisé dans l'économie. Donc, il y a beaucoup d'électron-volt nucléaire. Il y a beaucoup des unités de mesure de l'énergie, mais ça dépend du type de l'énergie. Est-ce que c'est de l'énergie électromagnétique? Est-ce que c'est de l'énergie chimique? Est-ce que c'est de l'énergie nucléaire? Donc, ça dépend. Donc, chaque type
d'énergie, quelle est l'unité normalement il y a plus adaptée pour les mesurer. N'empêche qu'on peut faire la conversion. En électricité, quel est le watt-heure? Il y a une unité standard, l'année dernière, le bien. Ou là, il a de grandes valeurs, qu'un deux le kilowatt-heure. Donc, c'est normalement 10 puissance 3 watt-heure. D'ailleurs, la facture énergétique qui a le souffle le fournisseur d'électricité, je ne peux le souffler. Le souffler, les kilowatt-heure consommés. شحال من كيلووات اور كونسومينا ديورون هذاك لو موا نورمالمون على حساب لي ريجيون على حساب لي فورنيسور ديال الكتريسيتي كل واحد بشحال كيحسبو عاد كيزيد عليه دي تاكس نورمالمون انت tu payes la quantité ديال لي كيلووات اور كونسومي دونك لينيرجي اي لا بويسونس هما واحد لي دو زيليمون اللي غادي نحتاجوهم بزاف اللي غنخدمو بهم بزاف la partie dimensionnement. On trouve des systèmes qui se basent comme première information de départ à l'énergie consommée pour faire le dimensionnement. On trouve d'autres systèmes qui se basent initialement à la puissance pour faire le dimensionnement d'un système photovoltaïque donné. Donc, c'est soit l'une, soit l'autre, soit l'énergie, soit la puissance. نعاودو نفكرو ولا نديرو ان بتي رابير سور لا ديفيرونس انتر لي تيب ديال لي كورون الكتريك لي كاينين كاين لو كورون الكتريك الترناتيف وكاين لو كورون الكتريك كونتينو نورمالمون يا دو تيب دو كورون دونك لو كورون الكتريك الترناتيف شنو هو لو سي ان كورون كي شونج دو سونس اون فونكسيون دو طون بحال لو كورون الكتريك اللي عندنا في الدار لو كورون الكتريك دوميستيك نورمالمون سي ان كورون الكتريك ا 220 فولت كوم فالور افيكاس فالور افيكاس ايغال ا 220 فولت ولا فريكونس ديالو ايغال ا 50 هرتز الور هاد لا نوسيون ديال لا فريكونس كنلقاوها غير في لو كا ديال لو كورون الترناتيف علاش لان هي شونج دو سونس ميم على 50 هرتز سافي دير انه كيكون بوزيتيف شويه كيتانولا كيولي نيجاتيف هادي كتسمى اون بيريود داكو كتعاود 50 مره بار سكوند على داكشي لو فريكونس ديالو قلنا بلي هي 50 هرتز هاد لو فينومين سو ريبيت 50 فوا بار سكوند يعني كيكون لو كورون كيدور في واحد لو سونس بحال اللي كيبان في هاد لانيماسيون شويه كيقلب كيولي كيدور في السونس انفيرس منين جاي هادشي منين جاي هاد الباسكولمون وهاد لا فورم سينوزويدال ديال لو كورون جايه من لو جينيراتور الاصل اللي جانا منه هاد لو كورون هو اللي عطانا هاد لا فورم منين جا هاد لو كورون في الاصل جا من ان الترناتور ان الترناتور واحد لاباراي واحد لو ديسبوزيتيف كي كونفيرتي لينيرجي ميكانيك اون انرجي الكتريك باغ اندكسيون مانيتيك هي اللي كنلقاو في السدود مثلا كنلقاو في لي سونترال CSP à concentration, quelqu'un des turbines, quelqu'un fait les centrales thermiques, les carburants de gasoil ou le fuel, la même chose. Donc, c'est un moteur thermique à combustion qui va faire tourner une turbine, avec la turbine qui adore un générateur ou une génératrice, avec la génératrice qui génère un courant alternatif, défini par une tension ou une fréquence. D'accord? Donc, بالنسبه سكي ستاندار في المغرب بالنسبه للكورون الكتريك الترناتيف دوميستيك هو لا فريكونس 50 هرتز في لا باس طونسيون كندويو على 220 فولت اونتر فاز اي نوتر وكندويو على 380 فولت اونتر دو فاز هادشي في لا باس في لا باس طونسيون دونك غير اون في ان بتي رابيل لهاد لي نوسيون دو باز باش تحاولوا تذكروهم شويه لان كلشي هادشي غنحتاجوه من بعد وكاين لو كورون كونتينيو لو كورون كونتينيو il ne change pas de sens كيكون عندك ان جينيراتور ديفيني بار ان بول بوزيتيف اي ان بول نيجاتيف دونك عندك لو سونس كونفونسيونيل ديال لو كورون هو من البوزيتيف للنيجاتيف و لو سونس ديال لي الكترون نورمالمون سي لانفيرس كيمشيو من لو سونس نيجاتيف لو سونس بوزيتيف il ne change pas de sens دونك il est défini par une tension U اللي عندها une certaine valeur en volt ما عندوش اون فريكونس لا فريكونس ديالو نورمالمون الي نول لان لا بيريود ديالو الي انفيني
Donc, c'était un petit rappel sur la différence entre courant continu et courant alternatif. Fin quand le courant continu, quand les piles, les radios, la télécommande, quand les batteries, le téléphone, la voiture. Donc, normalement, il fonctionne avec un courant qui est continu. D'abord, on va passer à un autre axe, le plan d'IANA. Si vous n'avez pas de questions, bien sûr, si vous avez des questions, il faut le signaler. Je suis parti. Tout le monde ferme de quoi on parle. Donc, si vous avez des questions, vous les posez. L'axe Lernin de Zoli est d'abord les cellules et modules photovoltaïques. Les différentes technologies des cellules existant dans le marché. Normalement, les types des modules photovoltaïques. Parce qu'un gros module photovoltaïque, c'est un gros panneau photovoltaïque. Il y a avec le panneau qui est un chéri, un cadre d'aluminium, l'usage de le module photovoltaïque. Ou la cellule, c'est un élément qui constitue normalement le module photovoltaïque. Donc, déjà, le terme photovoltaïque, j'ai l'effet photovoltaïque. Où est l'effet photovoltaïque? Ou le phénomène physique grâce auquel on peut transformer l'énergie lumineuse des photons, le rayonnement solaire, une énergie électrique. Ça veut dire avec laquelle on peut faire bouger des électrons, on peut faire déplacer des charges, les électrons. Et grâce à cette conversion, grâce à cet effet photovoltaïque, on peut générer de l'électricité à partir de la lumière. Normalement, les photons, ils peuvent exciter les électrons libres le semi-conducteur, la cellule, ou l'excitation, il va induire les électrons à se libérer et à circuler dans notre circuit électrique pour générer du courant. Donc, le matériau semi-conducteur utilisé, les cellules photovoltaïques, normalement, c'est le silicium. Ouais, l'élément principal qui est utilisé, les cellules photovoltaïques, pour générer un courant électrique. Normalement, qui connaît la cellule photovoltaïque du silicium dopé négativement. Pardon. Du silicium dopé négativement. Maintenant, du silicium dopé positivement. Je nomme maintenant dopé négativement. Ça veut dire qu'il y a un surplus d'électrons. Zaydin fi les électrons libres. Maintenant, un silicium dopé négativement, ça veut dire qu'il est en manque d'électrons. Naqsin minnu les électrons libres. Le rayonnement Kj, ça veut dire les photons Kj, donc ils excitent donc les électrons qui sont libres, d'accord? Et les électrons, ils vont rattraper ou ils vont être attirés par les bus bars de la cellule photovoltaïque. Ils vont circuler dans le circuit pour générer un courant électrique. Donc, là, ouais, l'effet photovoltaïque, une façon simplifiée. Un photon excite un électron. L'électron, il s'arrache, il est libre. Donc, il commence à circuler dans notre circuit qui est fermé pour générer un courant. La cellule photovoltaïque, ouais, le composant principal, les modules photovoltaïques. Un module photovoltaïque, normalement, il est constitué de plusieurs cellules photovoltaïques. Et la cellule, l'élément électronique, normalement, c'est une jonction PN, la diode, par exemple, qui peut, à partir de la lumière, générer une différence de potentiel, ça veut dire une tension,
et par la suite générer un courant électrique. Alors, je nomme les types des cellules photovoltaïques, les kainin, qui généralement trois types. Ma dish n'tamqof في بزاف ديال لي تيب ديال لي سيلول فوتوفولتايك اللي ما نون با كونو ان سوكسي سوفيزون بور اتر كوميرسياليزي. غادي ندويو على لي سيلول او لي تكنولوجي كي اون ايتي ديفلوبي سوفيزامون بور فير بارتي دو مارشي ديال لي موديول فوتوفولتايك، واللي هما لو بولي كريستالا، لو مونو كريستالا اي لي سيلول امورف. Donc, les cellules polycristallines, normalement, ils constituent plus que 50% du marché mondial des cellules. Mais ils ont un rendement qui est relativement faible, même 12-14%, les cellules polycristallines. Où ils sont caractérisés aussi par un coût de fabrication qui est moyen. D'accord, ma rachat bzaf, ma galinch. En comparaison avec les autres technologies. Ok, les cellules en silicium monocristallin, ou le deuxième type, donc un rendement relativement plus élevé, de 15 à 17%. D'accord, donc légèrement supérieur aux cellules polycristallines. Ou le coût de fabrication d'Yalom, il est un petit peu élevé par rapport à les cellules polycristallin. Ou qu'il y a aussi le silicium amorphe, c'est-à-dire la technologie le début de la commercialisation des solutions photovoltaïques, qu'un qui stimule les cellules amorphes, ou même un rendement qui est médiocre, 6%, mais qui a d'autres avantages. Le coût de fabrication, il est inférieur aux autres technologies. Ils sont moins sensibles à l'ombrage, surtout l'ombrage partiel. D'accord. La surface, normalement, il occupe moins de surface. Puisque le rendement, il est faible, donc ils ont été abandonnés, chouïa, chouïa, les autres technologies, le cristallin et le monocristallin. Donc d'abord, les kaïn actuellement sur le marché, ou le marché marocain, le polycristallin et le monocristallin. Donc, mais qu'il lâche nous d'autres technologies, les mapkaouch ou là d'autres technologies, les kaïn sur le laboratoire. Ma qui t'aime le la réalité. Il a bien un phare visuellement les cellules photovoltaïques. Déjà, le silicium polycristallin, une cellule qui est chouïa à la couleur bleue, qui qu'on fait des taches. La couleur d'elle est unie, la forme d'elle est carrée. Par contre, la cellule monocristalline, qui a la couleur d'elle est uniforme, mais fait des taches, généralement, qui a la couleur d'elle est noire, ou la radiale coulée, ou qui a les bords d'elle arrondis, la cellule en silicium amorphe, qui a la couleur d'elle est marron. D'accord, il y a uniforme. Ou bien sûr, le module photovoltaïque qui est acheté comme module, il affiche des cellules, des cellules. D'accord. Donc, il y a la différence visuelle, mais bien les trois technologies. On va voir en détail la différence, mais bien le monocristallin, polycristallin. Mais avant ça, on va voir la différence entre, pas la différence, on va voir les caractéristiques courantes tension d'une cellule photovoltaïque.
Alors, la caractéristique courante d'une cellule photovoltaïque ou la caractéristique UV d'une cellule photovoltaïque, il y a une courbe qui représente la variation de courant en fonction de la tension. Comment varie le courant d'une cellule en fonction de la tension? Donc, la courbe, qu'est-ce qu'on a derrière la forme? وكنقدروا نجيبوا منها دي زانفورماسيون مهمين كونسيرنو هذيك لا سيلول. اول حاجه كنقدروا نجيبوا من لا كورب كاركتيرستيك ديال اون سيلول هو لو كورون دو كور سيركوي او لا لو اي سي سي. شنو هو لو اي سي سي؟ هو ان الى شتيتي لا سيلول فوتوفولتاي وبرونشيتي بلوس او موان ديالها اون كور سيركوي وعبرتي لو كورون Dans ce cas, le cas du court-circuit qui est le ICS. On peut bien sûr l'extraire à partir de la courbe caractéristique U de V. La courbe U de V. Ou qu'il y a aussi la tension du circuit ouvert. UCO, la tension du circuit ouvert. Ça veut dire que je titille la cellule. وعبرتي لا طونسيون ديالها ما بين بلوس و موان ماشي هو كور سيركوي يعني راه محلول دابا لو سيركوي ما دايز اوكان كورون لو كورون اللي نو وعبرتي لا طونسيون او ترافيرسي او لا اونتر لي دو بون دو لا سيلول فوتوفولتايك كتخرج لك هاد لا طونسيون ديال لو سيركوي اوفير هادي سي لا دوزيام كاركتيرستيك ديال لا سيلول فوتوفولتايك. Quelle est la puissance? La puissance est le produit du courant fois la tension. D'accord? Donc, la puissance fait partir de la courbe. Il faut que ce soit maximal, mais qui connaît le courant maximal, mais qu'est-ce qu'on a la tension maximale. Donc, le point là, est le point qui caractérise le point de fonctionnement maximal. Il y a ça. Puissance, les quatre quarts d'atteinte de la cellule photovoltaïque. Donc, la puissance elle est caractérisée par une tension UPM, la tension au point de fonctionnement maximal, ou un courant maximal, le voie IPM, ou le courant au point de fonctionnement maximal. Elle est chez nous, mais les NHDO, mais les NHDO, bien la réalité. ملي كنبرونشيو لا سيلول فوتوفولتايك ديالنا مع اون شارج شنو هو لو ماكسيموم دو بويسونس اللي نقدروا نتيريو هو هذا الا كاركتيريزي بار هاد لا طونسيون هاد الكورون ما عمرنا ما غنوصلوا للاي سي سي علاش لان الاي سي سي هو لو كورون اللي كيخرج لينا في لوكا ديال لو كور سيركوي وحنا راه غادي نبرونشيو مع اون شارج ماشي غادي نديرو له ان كور سيركوي دونك لو كور سيركوي سي ان كا اكستريم ولا ميم شوز بالنسبه للسيركوي اوير حنا راه غنبرونشيو لا سيلول ديالنا مع اون شارج ما غاديش نخليوها الير ما غنخليوش لا سيلول ما برونشي مع والو دونك ما عمرنا ما غنوصلو ل في سي او لا طونسيون دو سيركل او دونك الماكسيموم دو لا بويسونس اللي كنقدروا اكسبلواتي هو هذا هو هذا لو بوان كاركتيريزي بار يو ام بي اي اي ام بي داكور دونك هادو دي زانفورماسيون اللي كنقدروا نجبدوهم من لا كورب كاركتيريستيك اي دو في ديال اون سيلول photovoltaïque. En résumé, je n'ai pas les informations que nous avons la courbe caractéristique de l'énergie, le courant de court-circuit. Si vous avez des questions, vous les posez bien sûr. Les points sont très importants. Je n'ai pas le fait que l'ICC ou l'IMP ou le VCO ou l'UMP هادو شي حوايج اللي خصنا نضبطوهم دابا وما نلقاوش فيهم مشكل من بعد. دونك في سي فوز افي دي كيسيون فو لي بوزي. كاين اوسي لا طونسيون دو سيركوي اوفير الفي سي او. شنو هي الفي سي او؟ هي قلنا لا طونسيون كي بوتيتر ديليفري بار لي سيلول مي كتكون مبرونشيه مع حتى حاجه افيد. هي اقصى قيمه ديال لا طونسيون اللي تقدر توصلها
لا سيلول والاي سي سي هو اقصى قيمه ديال لو كورون اللي تقدر توصلها لا سيلول في لو كا ديال لو كور سيركوي. كاين لو كورون او كوريسبوندون او بوان دو بويسونس ماكسيمال لو اي ام او لو اي ام بي، وكاين لو طونسيون كوريسبوندون او بوان دو بويسونس ماكسيمال لو في ام او لو في ام بي. دونك سا ديبون دي نوتاسيون. المهم هو هاد لي دو فالور اي كونسيرن لو بوان دو فونكسيونمون ماكسيمال. وكاين لا بويسونس كريت ديال لا سيلول فوتوفولتايك. اشنا هي لا بويسونس كريت ديال اون سيلول فوتوفولتايك؟ هي ال في ام فوال اي ام، هي لا تونسيون او بوان دو فونكسيونمون ماكسيمال فوا لو كورون او بوان دو فونكسيونمون ماكسيمال. ولكن مادام سميناها بويسونس كريت سا فودير كاين واحد لي كونديسيون خصهم يتحققوا عاد تولي هذيك افكتيفمون اون بويسونس كريت. اشنو هما هاد لي كونديسيون؟ او هادو كيتسموا لي كونديسيون ستاندار. هو ان لا تمبيراتور تكون ايغال ا 25 دوغري سيلسيوس، لونسوليمون يكون ايغال ا 1000 واط بار متر كاري، ولا ديستانس اوبتيك تكون ايغال ا 1.5 ام. داكور ام 1.5. لا تمبيراتور باينه، لا تمبيراتور دو لا سيلول ماشي ديال لير امبيون، لا سيلول ال ميم اللي كندوي عليها خص درجه الحراره ديالها تكون 25 دوغري. لونسوليمون شنو هو؟ هو لانتونسيتي ديال لي غادياسيون لومينوز، شحال ديال الضوء واصل ديك لا سيلول. الا كنا حاطينها مثلا في الشمس، يعني شحال الجهد ديال الشمس ديال الرايون سولير اللي ضارب في ديك لا سيلول، كنميزيروه نورمالمون او وات بار متر كاري. الا قلنا راه الشمس مجهده حاره صافي، راه عندها اون غروند فالور ديال الوات بار متر كاري. وإذا كان الضبابة ولا شوية الغيام نورمالمون هاد لافالور هادي غادي تنقص، لأن الرايونمون غيولي كيوصل لنا. لا ديستونس أوبتيك أ إم 1.5 سافي دير كو لا سيلول هي هادي لو رايونمون نورمالمون راه جايها انكليني بأن لونجل ديال هنا ما بقيت عاقل 42 دوغري. دوكور راه نتأكدو منها في واحد ديال لا ديابوزيتيف من بعد ديال هاد لا ديستونس أوبتيك ولا الإرماس شنو هما لي ديفيرونت فالور ديالو كومون اون لو كالكول. نورمالمون ايتون انكليني ان انجل ديال 42 دوغري هي ام 1.5، يعني بشحال مايل الرايونمون بارابور لا سيرفاس ديال لا سيلين. دونك الا تحققوا هاد لي كونديسيون ستاندار بيان سور كان كيتحققوا في لو لابوراتوار، كنقدروا نميزوريو لا بويسونس كريت ديال لا سيلول فوتوفولتايك ديالنا. شنو هي لا ديفينيسيون ديال لا ديستانس اوبتيك؟ لا ديستانس اوبتيك هو ال ديفيني لونغل افيك لوكيل لو رايونمون il est reçu par la surface de la cellule. هذه هي لا سيرفاس دو لا سيلول، ياك متفقين؟ الا كان جاي لو رايونمون بيربوندكولار عليها هنا كندويو على ان لونغل ديال 90 دوغري. داكور، والا كان لو رايونمون انكليني 30 degrés par exemple, c'est une autre distance optique. Incliné par 42 degrés, c'est une autre distance optique. D'accord? Donc on parle de l'inclinaison. L'inclinaison de le rayonnement, tout simplement. D'accord. D'accord. Comment l'inclinaison de le rayonnement influe sur la puissance? Le rayonnement crée du perpendiculaire. La puissance est داكور. دونك باش ما نخليوش هاد الفاريابل هادي كتلعب ما متحكمينش فيها، كنفيكسيو في ام 1.5. جو بونسي اون فيكس دون 38 دوغري. المهم ما بقيتش عاقل صراحة على لا فالور، مي كاين واحد ديابوزيتيف فيها جي نوتي ام 0 ام 1 ام 1.5، يعني شاك فالور ا كيل اونجل ال كوريسبون. نورمالمون هو لونجل دانكلينيزون كما قلت لكم الماكسيموم اون لوبسيون على فيرتيكال بلوس اون سانكلين بلوس لو رايونمون دوفيان بلو فابل بار افيب دابسوربسيون اتموسفيريك بيان سور. هنا غادي نشوفوا واحد لي دو انفورماسيون اللي مهمين بزاف وخصنا نفيكسيوهم مزيان افون دو باسي لدوتر بارتي.
L'information, qu'est-ce que tu veux dire? Qu'est-ce que tu veux dire? La tension de la cellule photovoltaïque, elle dépend de la température. Ou qu'est-ce que tu veux dire? L'information, le courant généré par une cellule photovoltaïque, il dépend de l'irradiation. La tension en volts, le module ou la cellule photovoltaïque, elle dépend uniquement ou principalement de la température. نجيو نشوفوا لا كورب كاركتيرستيك، هذيك لا كورب اللي قلنا كتعطينا بزاف ديال لي زانفورماسيون، وناخدو واحد ليكزومبل ديال واحد لا سيلول فوتوفولتايك اللي تراسينا لا كورب كاركتيرستيك ديالها في ديفيرون دوغري دو تمبيراتور، تراسيناها في 75 دوغري، هذه تمبيراتور دو سيلول ماشي دو لير امبيون، تراسيناها في 50 دوغري، 25 دوغري، وتراسيناها في 0 دوغري، داكور؟ 75 50 25 0 شنو غادي تلاحظوا؟ غتلاحظوا بان لا فالور نشوفوا حنا لا فالور ديال لا طونسيون دي سيركل اوفير يعني شحال كتعطينا لا سيلول في لا طونسيون مي ما كنبرونشيوها مع حتى حاجه افي نديرو مع الفولت متر ونعبروا غادي نلقاو بان في لو كا ديال 0 دوغري لا فالور ديال لا طونسيون ديالها تقريبا وصلت لشي 24 فولت داكور هنا في لو كا ديال 25 دوغري نقول واحد 21 فولت في لو كا ديال 50 دوغري 18 فولت في لو كا ديال 75 دوغري شي 17.5 فولت ولا 17 فولت دونك شنو كتلاحظوا كتلاحظوا بان لا تمبيراتور لا طونسيون ديال لا سيلول باش ما هبطات لا تمبيراتور باش ما كتطلع هي كل ما برد الحال كل ما لا طونسيون ديال لا سيلول كتكبر بما ان لا بويسونس نورمالمون ايغال لا طونسيون فوا لو كورون بويسكو لا طونسيون عندنا كتكبر مع البروده سو دير كو لا بويسونس كتكبر مع البروده يعني كل ما برد الحال كل ما مزيان لو موديل فوتوفولتايك ولا لا سيلول فوتوفولتايك عطينا بويسونس كبر ولا لاحظتوا ان هذه المعلومه هذه مغلوطه عند بزاف ديال الناس كاين الناس اللي كيقول لك راه غادي انستالي لي موديول فوتوفولتايك ديالي في مثلا في مراكش ولا في ورزازات راه عندنا الحراره هنا راه غادي يخدموا مزيان تا بافري باش ما كانت المدينه سخونه باش ما كان لير اوميون سخون باش ما سخنات لا سيلول باش ما غادي طيح لا طونسيون ديالها اوتوماتيكمون غادي طيح لا بويسونس ديالها دونك الحراره ما مزيناش لي موديل فوتوفولتايك ماشي ما مزيناهمش كضرهم ولكن باش ما سخن الموديل فوتوفولتايك باش ما يعطينا قل ديال الفلوس با كونتر اللي لاحظنا لو كورون ما كيتاثرش بزاف بلا تمبيراتور الا شفنا هنا لا كورو لي فالور ديال الاي سي سي لو كورون ديال الكور سيركوي كنلقاو كاملين كيفاريو ما بين 5.2 حتى ل 5.5 امبير دونك كاين واحد الفرق في لافيربول ماشي شي حاجه اللي كثيره لو كورون ما كيتاثرش بزاف بلا تمبيراتور باغ كونتخ لا طونسيون كتاثر بزاف بلا تمبيراتور لانفورماسيون الثانيه كتقول لنا بان لو كورون جينيري بار لا سيلول فوتوفولتايك يل ديبون دو ليراديياسيون يعني شحال هي لانتونسيتي لومينوز اللي واصلنا من الشمس الا كانت عندنا 1000 واط بار متر كاري ماشي الا عندنا 800 واط ماشي الا عندنا 600 ماشي الا عندنا 400 ماشي الا عندنا هاد لي فالور كي ريفليكت شحال لانتونسيتي لومينوز شحال الجهد ديال الشمس اللي واصلنا داكو دونك هادي لا ميم سيلول عطيناها ديفيرونت فالور دي راديياسيون يعني بحال حطيناها في غير كنسامبليفيو هادشي راه كيدار في اللابوراتوار حطيناها في الشمس ديريكت كان شويه الجو مغيم شويه ديال الضبابه بلوس ديال الضبابه الجو مغيم بزاف فهمتي دونك بحال كنقصوا لا لومينوزيتي لانتونسيتي لومينوز وكنشوفوا هذيك لا سيلول شنو غادي تعطينا داكور بحال دابا هنايا لو بوان دو فونكسيونمون ماكسيمال ديال هاد لا سيلول في 1000 واط بار متر كاري عطاتنا هذا سي با اون سيلول سي ان موديل هنا عطانا 100 واط عطاها لنا 1000 واط بار متر كاري نقصات الشمس عطانا 80 واط 600 واط بار متر كاري عطانا 60 واط 40 واط 18.5 واط داكور علاش لا بويسونس نقصات حيت لو كورون كينقص لا طونسيون الا لاحظتو ديال السيركو اوفير ما كتبديش بزاف راه في لي زالونتور ديال 20 فولت
Elle dépend pas de l'irradiation, attention. Ce qui dépend de l'irradiation, où est le courant? Ça, c'est le jauge, ampère, à 800 watts par mètre carré, à le 5 ampères. À 600 watts par mètre carré, à 4 ampères. À 400 watts par mètre carré, 2,2 ampères. À 200 watts par mètre carré, à 1,1 ampères. Donc, le courant, il varie considérablement en fonction des radiations. Mais maintenant, les panneaux photovoltaïques, maintenant, c'est pas gris. يلا بدات كتبان الشمس لي راديياسيون كتكون ضعيفه راه غيعطيوك اون طونسيون لا طونسيون ما تكونش ضعيفه غيعطيوك اون طونسيون مزيانه ولكن لو كورون ديالهم هو اللي غيكون ضعيف اون فوا غادي تجهد الشمس وسط النهار غيعطيوك ان كورون مزيان غادي يقدروا يوصلوا حتى الاي ام بي ديالهم لو كورون بوان دو فونكسيونمون ماكسيمال يعني داكور ولكن محط الحراره عاوتاني كتبدا تطلع وسط النهار شنو اللي كيطيح لا طونسيون لا طونسيون ديال لو موديول فوتوفولتايك كتبدا تضعف داكور دونك il faut bien assimiler هاد les deux informations avant de passer à autre chose. Si vous avez des questions, vous les posez. Alors, d'abord, on va passer l'association des cellules photovoltaïques. Et bien sûr, il est fini la cellule photovoltaïque. Il faut bien les caractéristiques normalement d'une cellule. Maintenant, une cellule de 15 cm x 15 cm. Ça dépend de la technologie. Ça dépend de 8 ampères plus courant. L'IMP ديالها وكتعطينا واحد 0,6 فولت في الUMP ديالها هاد لي دو فالور بون الكورون مزيان 8 امبير مزيان ولكن 0,6 فولت اما عندك ما دير بها 0,6 فولت ما تقدر تشعل بها اوكي ناباري ما تقدر تخدم بها حتى حاجه دونك نورمالمون اون سيلول فوتوفولتايك ما نقدروش نديرو بها غران شوز à moins que nous n'ayons l'association de plusieurs cellules photovoltaïques. Nous avons besoin de les cellules photovoltaïques de façon à augmenter la tension. Comme ça, on peut utiliser la tension pour alimenter des appareils ou la charger une batterie. D'accord? Dans ce cas, tu voulais une valeur quand même exploitable. Pour élever la tension, nous avons les cellules photovoltaïques en série. شنو معنى اون سيري الى هذه البلوس ديالها هو هذا والموان هو هذا وهذه البلوس ديالها هو هذا والموان هو هذا كنجمعوا البلوس والموان ديالهم داكور وكتولي عندنا في ليكستريميتي هنا موان وهنا بلوس دونك ولاو عندنا دو سيلول اون سيري دون سو كا لا طونسيون ديالهم او شنو هي هي او 1 بلوس او 2 الا كانت هذا عاطينا 0.6 وهذه عاطينا 0.6 إلا جمعناهم بجوج غتولي عندنا 1,2 فولت وإلا جمعنا 10 وإلا جمعنا 10 ديال لي سيلول غادي تولي عندنا 6 فولت داكور وإلا جمعنا 60 سيلول غادي تولي عندنا كوميان 36 فولت داكور دونك باش ما جمعنا لي سيلول اون سيري باش ما كتطلع لينا لا طونسيون ولكن لو كورون كيبقى لو ميم الى هادي عاطينا ان كورون اي 1 وهادي عاطينا ان كورون اي 2 دونك لو كورون توتال ايكيفالون اللي خارج منهم بجوج اي ايغال اي 1 ايغال اي 2 لو كورون ما كيتزادش كيبقى لو ميم ولكن لا طونسيون كتزاد هادشي كنشوفوه في لا كورب كاركتيريستيك عاوتاني هادي لا كورب كاركتيريستيك ديال اون سيلول فوتوفولتايك الى جمعنا ان سيلول اون سيري عندنا يعني واحد العدد ان ديال لي سيلول جمعناهم كاملين اون سيري كتولي عندنا واحد لا كورب كاركتيريستيك دايره بحال هكا اشنو وقع لديك لا كورب كاركتيريستيك توسعات في اتجاه لا طونسيون لا طونسيون ديالها كبرات كيولي عندنا لو في سي او ديال هذاك لونسومبل دي سيلول اون سيري هو ان فوا لو في سي او ديال سيلول وحده الا كان عندنا مثلا لو في سي او ديال ديك لا سيلول 0,7 فولت وجمعنا
العشرة ديال لي سيلول اون سيري غيولي عندنا 7 فولت، 7 فولت في الفي سي او ديال هذوك السبعة اون سيري. اما لو كورون لا، لو كورون كيبقى لو ميم، يعني الاي اس اس سي ديال وحده هو الاي اس اس سي ديال هذوك لونسومبل اللي مجموعين اون سيري. اما الا مشينا حتى جمعناهم اون باراليل، شنو معنى اون باراليل؟ الا هذه عندها بلوس وعندها مو، وهذه عندها بلوس وهذه عندها مو، وجمعناهم اون باراليل سو ديال البلوس مع البلوس والمو مع المو، كيولي عندنا مو هنا بلوس هنا. الوغ لا طونسيون شنو كيوقع ليها؟ لا طونسيون كتبقى لا ميم، يو ايكال يو ان ايكال يو دو، ولكن هنا العكس، لو كورون هو اللي كيتزاد. لو كورون اللي غادي يخرج لينا هنا اي ايكال اي ان بلوس اي دو، بحال الماء، عندك جوج جعابي ديال الماء دو كوندويت وجمعتيهم في جعبة وحدة، صافي دير كو الديبي اللي جاي من هنا غيتزاد عليه الديبي اللي جاي من هنا ويخرجوا لك الدوبل. هذه هي لا ميزون باراليل كنكبروا بها لو كورون، ولا ميزون سيري كنكبروا بها لا طونسيون، وهذا الشيء كيبان في لا كورب كاركتريستيك ديال لاسوسياسيون ديال هاد لي سيلول. الى هاد هي لا كورب كاركتريستيك ديال سيلول وحده، الى مشينا حتى جمعناهم اون باراليل شنو اللي كيكبر لينا؟ كيكبر لينا لو كورون، مثلا لو اي اس اس كيولي ان فوا اي اس اس ديال سيلول وحده. الى عندنا هادي كتعطي في الاي اس اس ديالها 90 امبير، وجمعنا 10 ديال لي سيلول اون باراليل غادي يولي عندنا 90 امبير، هو الاي اس اس ديال لونسومبل. دونك سا ديبون واش انت باغي تكبر لا طونسيون او لا باغي تكبر لو كورون. نورمالمون لو موديول فوتوفولتايك او لو بانو فوتوفولتايك هو يعني اللوح الشمسي اللي كنشريو باش نرياليزيو اون انستالاسيون فوتوفولتايك، كيكونوا فيه لي سيلول اون سيري كاملهم اون سيري. علاش؟ لان حنا كيما قلت لكم سي افان دوبتينير اون طونسيون كي هي سوفيزونت، لان 0.6 فولت اللي هي لا طونسيون ديال السيلول وحده ما دايره والو، خصنا نجمعو بزاف، خصنا نجمعو بزاف لي سيلول يلاه باش نوصلو لواحد لا فالور ديال لا طونسيون اللي تقدر تنفعنا بور اليمونتي دي زاباراي ولا شارجي دي باتري. الحاجه الثانيه هو اننا منين كنرياليزي ولا منين كنصنعوا هذاك لو موديول فوتوفولتايك، علاش؟ دونك لوبجيكتيف سي اوسي بو بروتيجي لي سيلول، لان لا سيلول ديال السيليسيوم كتكون رقيقه بزاف وفراجيل ولي سونسيبل لوميديتي، دونك ما يمكنش نخليوها هكاك الير، ضروري خصنا نبروتيجيوها بواحد لا بروتيكسيون اون فيغ. كاين دي كوش اللي كيتزادوا فوق من لا سيلول فوتوفولتايك كيحميوها من بوكو دو ديليمون ناتوريل بحال لوميديتي ولا شوك ميكانيك اوسي باش لا سيلول ما تهرسش. دونك هادو هما لي زوبجيكتيف ولا لي ريزون بور ليكيل هذيك لا سيلول ولا هذوك لي سيلول كنجمعهم في ان موديول فوتوفولتايك، افوار اون طونسيون سيفيزونت هذه الاساسيه، وبيان سور بور بروتيجي لي سيلول. دونك لو موديول فوتوفولتايك دو كوا اي لي كونستيتوي، او لو بانو فوتوفولتايك دو كوا اي لي كونستيتوي؟ نورمالمون سي ان ساندويش اللي فيه بلوزيور كوش. كاينه لا سيلول فوتوفولتايك هي اللي نيميرو 5، هي ليليمون اسونسييل، هي اللي كدير لها في فوتوفولتايك وكتحول لنا لا لوميير لان كورون الكتريك، ولكن ما كنخليوهاش هكاك الير. كاين بعدا ان كادر دالومنيوم هو نيميرو 1، هاد لو كادر دالومنيوم شنو الدور ديالو؟ هو غير كيعاون في لا فيكساسيون ديال البانو فوتوفولتايك سير اون ستريكتور. الا انت غادي تركب لي بانو في واحد السطح سيرتانمون راه غتحتاج دير لهم واحد الكادر ميتاليك باش تقاد لانكلينازون ديالهم ولوريونتاسيون وتفيكسيون مزيان ما يديهمش الريح. دونك خص الموديل فوتوفولتايك ديالك يكون عنده ان كادر دالومنيوم اللي تقدر تشدو بدي سيستيم ديال الفيسخي ولا دي بولون ولا دي كلومب. دونك سا ديبون السيستيم ديالك كي داير. كاين نيميرو 3، كاين نيميرو 2 هو ان جوان، ان جوان بوغ اسيغي لتونشيتي باش ما يدخلش بيان سور الماء و لي بريسيبيتاسيون ما بين الكادر دالومنيوم وهاد لي كوش اللي باقيين هنايا. ماشي معنى انه الا ما كانش داك لو جوان راه لو موديل فوتوفولتايك غيخسر الا دخلوا الماء، داك لو جوان
غير باش ما كيدخلش الوسخ، وكيلجو لو رول دامورتيغ اوسي لي شوك ميكانيك ما بين لو كادر وما بين لو فان. هذا هو لو رول ديالو. اما لما راه ما عمرو ما يدخل لهاد لو ساندويش اللي كاين على الانتيريو، علاش؟ لان هو ديجا فاش كيتصاوب لي سيلول كيتسد عليهم وسط هذوك لي زاليمون 3 و 4 اللي غادي نشوفو بار لا سويت، كيتضغط وسط منه كيتحيد لير وكيتحيد كاع لي زامبورتي وكيوليو لي سيلول كاريمون مسدود عليهم تما. واخا تحيد الكادر د الالومنيوم راه الماء ولا ليميديتي معناها ما دير الموديل فوتوفولتي. داكوغ، كاين لا كوش نيميرو 3 سي دو فير. داكوغ، سي دو فير تومبيري لي ريزيستون لي شوك ميكانيك، كيحمي لا سيلول من الفوق باش الا طاح عليها التبروري ولا شي حاجه، ولا فاش كتهز البانو في الترونسبور هذا. دونك il assure une certaine rigidité pour protéger la cellule. D'accord. Ou bien sûr, il doit être extra clair, يعني كيدوز لا لوميير مزيان pour favoriser la transmission lumineuse. كاين ميم دي تكنولوجي اللي هاد لا كوش ديال لو فيغ كتكون شويه فيها واحد نقولوا واحد لي بوس، واحد الحبيبات ديال الزاج بحال حرش شويه من الفوق. علاش؟ باش ما تكونش لا ريفليكسيون، ما يكونش داير بحال المرايه كيجي له رايونمون وكيضرب في هذاك لا كوش ديال لو فيغ وكيرجع في حاله بحال المرايه. لا، خصو يكون شويه حرش باش منين يجي لو رايونمون يل سو ريفليشي با. داكوغ، هادو دي تكنولوجي دي زامليوراسيون اللي يعني مع لو ديفلوبمون ديال الموديل فوتوفولتايك بداو كيبانو. اما في الاول كانوا كيداروا دي فير عادي ملس، وكان هاد لو فينومين ديال لا ريفليكسيون كتير. من دابا كيحاولوا يفافوريزيو لا ترانسميسيون اي لابسوربسيون. كاين اون كوش ديتيلين اسيتات دو فينيل اللي هي الاو في ا، دونك نورمالمون هي النيميرو 4. هي واحد لا ماتير لي فليكسيبل، بحال دو كاوتشو رطبه فليكسيبل، كتزاد ما بين لو فيغ وما بين لا سيلول فوتوفولتايك بيان سور بور بيان لا بروتيجي كونتر لانفيلتراسيون ديال لوميديتي اي لي زانتومبيري. علاش؟ لان الا درتي لو فيغ نيشان مع لا سيلول راه بجوج بيهم سوليد، يعني يقدر يبقى لك شويه ديال لير بيناتهم ولا شي حاجه، ولكن الا درتي ما بيناتهم واحد لاكوش اللي رطبه اللي فليكسيبل، منين كي يتاسبيرا لير من هذاك لو ساندويش كيولي سوفيد، ما كيحيدو لير كاليمو، داكشي كيلصق مع بعضو. دونك سكي في ما كيبقاش دوك لي بول لير، ما كيبقاش كاع ديفيد ما بين لو فيغ وما بين لا سيلول، كلشي كيتكومبريسا وكتشد هذيك لاكوش او في ا، كتشد لاسباس اللي كاين ما بين لو فيغ وما بين لا سيلول، وهذيك لاكوش او في ا كاين القدام ديال لا سيلول كاين حتى من اللور ديال لا سيلول. دونك الي اون ساندويش من القدام ومن اللور. ولا ديرنيير كوش اللي هي السيس، هي ديك لا فوي تي دو لافي. الا طليتو على لو موديول فوتوفولتايك من الظهر ديالكم، من الظهر ديالو كيبان لكم بيض، كاين واحد لاكوش بيضاء، هذيك هي لا فوي دو تي دو لافي. بيان سور حتى هي دارت بو بروتيجي لاغيير دو لا سيلول من لي شوك من لي زانتومبيري. سي ان بوليمير نورمالمون كي ريزيستون ا لوفي، يعني واخا يبقى في الشمس مده طويله هذا ما كيتاثرش، ما كيرشاش. عنده ان ريزيستانس ميكانيك اللي مزيانه، يعني بو بروتيجي لو موديل فوتوفولتاي كونتر لو شوك لو فون داكور اي لي زانتومبيري. دونك هذا هو اون ريزومي، هكا كيكون لو موديل فوتوفولتاي لو كادر لو فيغ لا كوش او في ا لي سيلول سولير. بيان سور كيما قلت لكم راه جينيرالمون كيكونوا مديورين كاملهم اون سيري لي ما بيناتهم بلي دي كوندكتور اون ارجون. كتكون عاوتاني اونكور اون فوا لا كوش او في ا، كاين لا في تي دو لارج، وكاين اون دانيير شوز هي لا بواط دو جونكسيون، هي ديك لا بواط اللي كتخرج لينا لي دو كونيكسيون ديال البانو، لا بورن بوزيتيف و لا بورن نيجاتيف ديال لو موديل فوتوفولتاي.
Donc, un panneau, normalement, il est constitué de deux éléments. Bien sûr, il y a des panneaux, mais donc, je cadre d'aluminium. Il y a des panneaux qui sont même sur le Maghreb, frameless. Donc, maintenant, je le cadre d'aluminium. Bon, un nombre des avantages, un nombre des inconvénients. Le poids, il peut être chef. La fixation, ça dépend. Il a donc les éléments standards, le bolonnet ou des chimassalhlekch, ou la kinra qui voulait faire couche de l'jage, par exemple, si j'ai déjà glissé vers une raille ou à haute fixe. Mais qu'est-ce que les bâtiments, les qu'est-ce qu'on a nommé façade en verre qui est de l'ouvert des cadres en aluminium qui fixe ou d'éclairage le kibir. La même chose, c'est que donc, une philosophie de la fixation est disponible sur le marché marocain. Surtout, la condition de l'esthétique, je sais pas, une ombrière ou une façade d'un bâtiment de chez Haja, je pense que parfois, quiconque le cadre d'aluminium, machine zien bzaf ديك l'application على داك الشيء كيختاروا انه يديروا ان موديل فوتوفولتايك فريمليس. دونك اون ريزومي شنو هو ليليمون اللي عندنا الاولاني؟ هو لا سيلول، لا سيلول فوتوفولتايك. دونك لا سيلول فوتوفولتايك هو ان كومبوزون الكترونيك اون جونكسيون بي ان اللي كتجينيري لنا ان كورون ابارتير دو غيونمون لومينو. كنشدو هذوك لي سيلول كنجمعوهم بيناتهم بار اسوسياسيون généralement en série, كتولي عندنا un module photovoltaïque ou un panneau photovoltaïque. هذا هو اللي كنشريو حنايا من عند les constructeurs. Ou bien sûr, un panneau photovoltaïque بوحدو généralement ما غاديش نصاوبو به une installation photovoltaïque. خصنا plusieurs panneaux pour satisfaire le besoin d'une application donnée. مي كنجمعو plusieurs panneaux بيناتهم soit en série ou en parallèle, en série parallèle, كتولي عندنا une chaîne. داكوغ وفاش كتولي عندنا اون شين نقدروا نجمعوا بليزيور شين اون باراليل. مثلا دابا الا جمعنا ثلاثه ديال لي بانو اون سيري ولات عندنا اون شين دو تخوا بانو ان سترينغ دو تخوا بانو ولا عندنا ان سترينغ دو تخوا بانو داكوغ وعندنا اون اوتر شين حتى هي فيها ثلاثه ديال بانو اون سيري دونك عندنا دو شين. الا جمعنا هاد لي دو شين اون باراليل كنولي عندنا ان جينيراتور. دونك هذا غير بور هاد ديابوزيتيف غير باش نفهمو شنو هي لا ديفيرونس ما بين سيلول موديل فوتوفولتايك اون شين و ان جينيراتور. دونك اون سيلول سي اون سيلول فوتوفولتايك, ان موديل سي ان انسومبل دي سيلول, اون شين سي ان انسومبل دو موديل اون سيري سو كون ابيل اوسي ان سترينغ, و ان جينيراتور سي لا ميز اون سيري باراليل دو بليزيور شين, سي لا ميز اون باراليل دو بليزيور شين. D'accord. Donc, il y a la protection des modules photovoltaïques. Côté constructeur, il y a le constructeur des modules photovoltaïques, fiche qui gisne un module photovoltaïque, et je n'ai les protections liées qui est fait ou le qui intégré fait. Et je vous pose la question, je ne dis la protection ou la le chose qui déjà se met tout mais n'a qu'un les modules photovoltaïques qui sert à les protéger. Avec la boîte de jonction les douines elle est à mon قبل هذه واش فايت لكم شتوها ولا حليتوها ولا مثلا شتو ديجا اون ايماج ديالها وهي محلوله, واش كتعرفوا شنو هما لي زيليمون اللي كيكونوا فيها؟ اي نورمالمون يل سير على بروتيكسيون دي موديول فوتوفولتايك. واش عندكم اون ايدي على هاد القضيه؟ لا ديود باي باس. فوالا اكزاكتومون, لا ديود باي باس هو ليليمون دو بروتيكسيون اللي كندويو عليه في هاد الديابوزيتيف هادي. دونك normalement, les constructeurs des modules photovoltaïques, ils intègrent la boîte de jonction des modules, une diode ou plusieurs diodes, les qui sont des diodes bypass, pour protéger le module photovoltaïque contre l'effet hotspot, ou les points chauds. Il faut que je crée les points chauds,
ملي كيكون عندنا ان لومباج بارسيال، سا فو دير كيكون عندنا واحد الظل اللي غادي يطيح لينا بارسيالمون على لي سيلول فوتوفولتايك. هاد لابارتي شويه فيها شويه ديال الصعوبه في الفهم، ولكن غادي نمشيو معاها غير بشويه بشويه. دونك كيما دوينا قلنا بان لو موديول فوتوفولتايك nous avons reçu un message. Donc, les modules photovoltaïques, ils ne peuvent pas les cellules en série. Nous avons maintenant l'exemple de ce module. Je vais faire une cellule. Il y a 1, 2, 3, 4, 5, 6, 7. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. Donc, il y a 60 cellules. Ça fait هذا الموديل هذا فيه 60 سيلول كاملهم اون سيلي، كلهم مجموعين اون سيلي. دونك دابخي فو، بعدا قبل ما نبداو نهضروا على دي ديود باي باس، إلا كانت شاك سيلول فوتوفولتايك كتعطينا 0.6 فولت ياك، وهنا عندنا 60 سيلول كل واحدة عطينا 0.6 فولت، شحال لاطونسيون اللي غادي تخرج لينا هنا؟ voilà 36 volts. Donc elle demande une photovoltaïque qui voulait qu'elle atteigne 36 volts. Vous avez une tension mais quand même exploitable. Vous pouvez très bien mais 0,6 mais vous mettez bien. D'accord. Donc nous avons en série pour avoir les 36 volts. C'est ce qu'on appelle un panneau à 60 cellules. C'est un standard. Quel est le panneau à 60 cellules? Quel est le panneau à 72 cellules, qui est le panneau à 144 cellules, qui rage actuellement sur le marché. À un certain moment, quand nous les panneaux à 120 cellules, je pense que je suis bizarre. D'accord. Donc, le constructeur, ce qu'il dit, il a 60 cellules, c'est le mec qui a mis le chez une cellule qui dit le diode bypass. Alors, tu as 20 cellules, حط واحد ديود باي باس 20 سيلول وحده اخرى اللي هي هذه دار ديود باي باس. دونك شاك 20 سيلول دار لهم ديود باي باس. اشنو هو لو رول ديال هي هذه لا ديود باي باس؟ اشنو هو لو رول ديال هاد لا ديود باي باس؟ حنا عارفين بان هاد لي سيلول كاملهم اون سيري ومن لو كورون في لا سيلول il dépend de l'irradiation. La tension il dépend de la température ou le courant il dépend de l'irradiation. Il est jamais tenu une de terre. La cellule la cellule l'irradiation. La cellule m'a dit le courant. Le courant ديالها غادي يولي برسك زيرو لان ما بقاتش واصلها لي غادياسيون. نفترضوا ان هاد لي ديود باي باس ما كاينينش، ما دارهمش الكونستركتور. عندنا 60 سيريل اون سيري، وحده منهم ما بقاتش خدامه، شنو غيوقع للموديول الفوتوفولتايك؟ كامل ما غيبقاش عاطي الكورون. الا كان منين كتكون ضاربه الشمس كامل كان كيعطينا مثلا ان كورون ديال 8 امبير، الا مشينا غطينا غير سيريل وحده ولات مثلا عاطيه هادي 0.5 امبير كتهبط، صافي ديال البانو كامل غيولي عاطينا 0.5 امبير. متفقين؟ لان كنا قلنا منا كيداروا لي سيلول اون سيري كيولي لو كورون هو لو كورون ديال لونسومبل، والضعيفه راه هي اللي كتحكم. الا هادي عاطيه 8 امبير قادره تعطي 8 امبير، ولكن هادي قادره تعطي 0.5، راه ما غاديش يدوز داك الكورون، ما يمكنش يترافيرسيها لان هي حابسه مفرانيه. يلاه قاد دوز 0.5، هذا هو لي راديياسيون اللي واصلها. داكور، دونك كتولي ان فران بالنسبه لي زوتر سيلول. دونك البانو كامل كيولي عاطي غير 0.5 امبير. اشنو قال لك الكونستركتور؟ شنو هو الحل؟ هو نديرو هاد لي ديود باي باس هنا. شنو كيوقع فاش كتغطى هاد لا سيلول؟ هادي هاد العشرين سيلول كلهم كيضعفوا ما كيبقاوش عاطين لو كور. هاد لا ديود باي باس هادي كتكون نورمالمون ناعسة ما كدير حتى حاجة، غير اون فوا كيطفى هاد ستين ديال لي سيلول هاد لا ديود باي باس ايل ساكتيف.
lorsqu'elle s'active, elle devient conductrice. Ça veut dire chnou. Annulette, cette string, elle a la page qui dose, elle est le courant, ou le courant qui joue, ou qui dose le hémat. Même chez nous, elle a les autres strings, les bacs d'amis. Donc, elle a le rôle de la diode bypass lorsqu'elle s'active. كات انولي داك سترينغ اللي وقع فيه المشكل اذا طاح لينا الظل هنايا وطاح لينا اون طون الظل هنا دونك هاد لي دو ديود باي باس غيت اكتيفا هاد لي دو سترينغ غيت انولي ما غاديش يبقاو خدامين ولكن كومون هذا غيبقى خدام دونك شنو هو لافونتاج ديال هادشي انه الا طاح لك دو لومبراج بارسيال على البانو ما كيطفاش البانو كامل كله ينعس ما يبقاش خدام ما صالحالكش هاد القضيه او موان نحافظوا على واحد لي دو تيير او لو ان تيير ديال البانو خدام D'accord. Donc, c'est le rôle de les diodes bypass. C'est le phénomène de l'ombrage qui est le cas. Il y a des plus grands, des chargeurs, des chargeurs, des panneaux. Tu ne peux pas risquer l'installation de la tuqaf à cause de l'ombrage partiel. Ou bien sûr, on peut aussi dire beaucoup de les diodes bypass. عشرة ديال لي سيلول ولا خمسة ديال لي سيلول نديرو لهم ديود باي باس كيولي البانو عاوتاني غيولي الكوت شير دونك كاين كومبرومي ما بين لو بري وما بين لي بيرفورمانس سكي ستاندار سكي كونفونسيوني سي سي تخوا ديود باي باس بور لي بانو ديال 60 سيلول علاش كندوي بيان سور كاين دي موديول فوتوفولتايك الا حليتوهم Par exemple, ce que droite le cas la boîte de jonction, c'est un module de 60 cellules. Vous voyez qu'il y a la boîte de jonction, c'est un fils. C'est-à-dire les diodes bypass, elle est à votre avis. حاولوا تفكروا زعما اون ريزون علاش هاد الناس هادو داروا سته ديال لي ديود ماشي ثلاثه والو حتى واحد ما بانتلوش ايدي غير اقترحوا زعما ما كاينش زعما لا نوت ما نعطيوش لشي واحد زيرو الا جاوبها نقول لكم انا واحد لانفورماسيون ديجا هاد البانو قلنا ديال 60 سيلول سافو دير كو شاك 20 سيلول دايرينهم هاد دو جوج ديال لي ديود باي باس بحال هذا الشيء اللي شفنا في الشيما اللي قبل ياك ونقول لكم واحد القضيه انه منين كنديروا لي ديود اون باراليل بحال هكا راه غير وحده فيهم اللي كتخدم هذه سي اون ريغل في الالكترونيك الا شديتي لو كورون جاي بحال هكا ودرتي ديود هنا ياك ودرتي ديود هنا ودرتي شحال ما بغيتي ديال لي ديود درتها حتى 100 ديود ها وحده فيهم اللي غتخدم ماشي بالضروره الاولى وحده فيهم هي اللي غتخدم هي اللي غدوز الكورون والاخرين غيبقاو هنا عايشين كيتفرجوا حياتهم كامله دونك هاد الكونستركتور دابخي فو علاش دار دو ديود اكزاكتومون وكا واحد لا ديود تحرقات خسرات لا ديود الاخرى كتنوب عليها ماشي كاع لي كونستركتور هاد كيديروا هادشي كاين الاغلبيه كيديروا غير وحده وحده ولكن كاين دي موديل انا اللي شفت فيهم خمسه ديال لي ديود يعني هنا خمسه هنا خمسه وهنا خمسه هنا يعني هذاك لو كونستركتور il veille à ce que la protection bypass تبقى خدامه واخا دوز مده طويله تحرق لا بروميير ديود دوز لا دوزيام ديود دوز لا تروزيام ديود يعني بور اسيوري اون غارونتي مزيانه ديال لو بانو صافي اما هي نورمالمون راه وحده كافيه هنا غادي نشوفوا واحد لانيماسيون زوينه هذه كانت اون فيديو حطها لا مارك ريك سي ان كونستركتور دو موديل فوتوفولتايك اللي كان معروف بزاف في المارشي مالوروزمون دابا مابقاوش يعني نومي غروند بار في المارشي كانوا حاطين هاد لا فيديو في اليوتيوب كتبين لو رول ديال لي ديود باي باس في لو كا ديال لومبراج دونك هما شنو لوبجيكتيف من الفيديو شنو كيوريو كيوريك شكون اللي حسن واش تحط البانو فوتوفولتايك ديالك هكا طول او لا تحطو عرض
هذا هو لوبجيكتيف ديال الفيديو، ولكن انا تيليشارجيتها وحطيتها هنا سورتو باش نشوفوا كيفاش هذا الظل ديال هذا البوطو هذا كيأثر على اشنا هما لي سترينغ اللي كيبقاو خدامين في الموديول الفوتوفولتايك. يعني نورمالمون هو فيه ثلاثة، كان واحد هنا، هاد الثاني، هاد الثالث، ثلاثة ديال لي سترينغ. كل 20 سيلول كتشكل ان سترينغ، وكل سترينغ دايرين له انديود باي باس. دونك هنا في الاول الفيديو طاح لينا الظل هنا، شنو وقع؟ اكتيفات لا بريمير ديود باي باس، هاد ال 20 تانيلا ولا الكورون صافي، كيجي كيدوز نيشان كيدوز للثاني والثالث. نكملوا الفيديو، هو الظل طاح على سترينغ الثاني حتى هو الديود ديالو باي باس خدمات، وطاح على السترينغ الثالث حتى الديود ديالو باي باس خدمات، يعني الموديل كامل تانيلا. نشوفوا الى حطينا الموديل عرض اشنو غيوقع. الى حطيناه عرض، فوالا نمشيو ايطاب بار ايطاب. الى حطينا عرض الظل ديالو طاح هنايا، دونك تاكتيفا لا بريمير ديود باي باس، واحد شويه الظل زاد تحرك تاكتيفات لا دوزيام ديود باي باس، الظل غادي وكيتحرك البريمير سترينغ ولا خدم ولا رجع له ولا ترجعت له لا لوميير، دونك ولا خدم. هنا راه كتشوفوا يعني البورسنتاج ديال لا بويسونس اللي خارج لنا من البانو، عندنا دو سترينغ اللي خدامين، دونك 66% من البانو راه عاطيه و 33% ضعنا فيها. يزيد الظل اللي يتحرك، بقات عندنا غير 33% من البانو، 66% ضعنا فيها لان الظل طايح على دو سترينغ، دو ديود باي باس مأكتيفين. هاي واحد اخر رجع خدم. دونك ملي كنديرو دابخي هاد لانيماسيون سي ميو في سيرتان كا اللي عندك فيهم لو ريسك ديال لومبراج، ان الظل يطيح على لي بانو، من الاحسن انك دير لو موديل فوتوفولتايك ديالك عرض، ما ديروش طول داكور، دو فاسون انه ما عمرو ما غيديزاكتيفا كامل، ضروري غادي يبقى واحد سترينغ او موان خدام، ماشي بحال في لوكا فاش داروا طول ولا الظل مغطي لي 3 سترينغ البانو كامل مشى، ما بقى عطينا والو ولا عطينا 0%. داكور، مي هاد لانيماسيون نعاودوها، لوبجيكتيف هو نشوفو كيفاش لي ديود باي باس كيتاكتيفاو اون فونكسيون ديال لومبراج بارسيال. داكوغ، دونك دابا غادي ندوزو نشوفو لا بلاك سينياليتيك ديال ان موديول فوتوفولتايك، اشنو هما لي زانفورماسيون اللي كيكونو مكتوبين فيها، شنو لي زانفورماسيون اللي يمكننا نجبدو من البلاك سينياليتيك ديال ان موديول فوتوفولتايك. هنا خديت ليكزومبل ديال لا مارك جي اسولار، داكوغ. هاد لو موديل هذا سميتو جام 72S10 400 mA، هذا سي ان بانو نورمالمون ديال 400 واط. دونك فاش حنا كنبغيو نبيعوه ولا كنبغيو نشريوه ولا كنبغيو نحطوه في الانترنت كنقولوا راه بانو ديال 400 واط، صافي دير كوا، هادي سي لا بويسونس كريت، هاد 400 واط هي لا بويسونس كريت. ايوا دابخي ديابوزيتيف اللي كنا شفنا قبيله ودوينا فيها على لا كورب كاركتيرستيك ديال لا سيلول فوتوفولتايك، لا طونسيون دو سيركوي اوفير، لو كورون دو كور سيركوي، لو كورون في لو بوان دو فونكسيونمون ماكسيمال، لا طونسيون في بوان دو فونكسيون ماكسيمال، كنا دوينا على لا بويسونس كريت. شنو هي هاد لا بويسونس كريت نورمالمون؟ كومون لا ميجو؟ اكزاكتومون متفقين، ولكن شنو هما لي كونديسيون اللي خصهم يتحققوا باش كتسمى هاد لا بويسونس بويسونس كريت؟ وي
1000 watts par mètre carré pour l'ensoleillement et pour l'inclinaison, c'est AM 1,5. Donc, on met les conditions standards. Une fois qu'elle mesure la puissance maximale, fihon, que une puissance crête. Waha, on tarhou قبل ما ندوزو لي زوطخ كاركتيريستيك ديال الموديل فوتوفولتايك اون رياليتي في الواقع واش يمكننا نوصلو لهاد لا بويسونس كريت؟ Je pense que même si vous avez la condition à la température première, vous pouvez vous sauver au monde, non. Je pense que même si vous êtes trop vous là. هو سكي ديفيسيل في لا رياليتي يعني في اون انستالاسيون ريال هي لا تمبيراتور اما لي غادياسيون راه يل ديباس 1000 واط بار متر كاري بار فوا لانكلينيزون راه سي ريغلابل يمكن لك انت تختارها ولكن باش توصل لا تمبيراتور ديال لا سيلول 25 دوغري راه كندويو على لا تمبيراتور ديال لا سيلول ماشي ديال لير امبيون شنو معناها معنى ان لا سيلول الفوتوفولتايك ضاربه فيها الشمس عاطيها 1000 واط بار متر كاري اي كوميم هذيك لا سيلول يلاه واصله 25 درجه في الحراره عرفتي شنو معنى هادشي معنى ان لير اومبيون تقريبا لير اومبيون اللي داير بالموديل الفوتوفولتايك راه في شي 0 دوغري داكور خصو يكون تقريبا في واحد 0 دوغري باش تكون لا سيلول يلاه واصله 25 درجه في الحراره وباش تكون عندك هاد لا كونديسيون في لا رياليتي انت عندك الجو بارد 0 دوغري وعندك لي رادياسيون 1000 واط بار متر كاري سي تري ديفيسيل ما كيتلاقاوش داكوغ دونك هادو دي كونديسيون ديال لابوراتوار نونبيش كو كاين دي فوا هاد لو كا كيتحقق انا كنت قلبت على هذه القضيه شويه سور انترنت لقيت بان في اون المان كاين دي فيل اللي كطيح فيهم الثلج والثلج كيتجمع فوق لي بانو وتحت لي بانو داكور كتجي الشمس كتذوب هذيك لاكوش الفوقانيه ديال الثلج اللي فوق لي بانو كيزلق كيتحيد ولكن الثلج اللي تحت لي بانو كيبقى سكي في لا سيلول من الظهر ديالها راه مبرد هاد الثلج مزيان ومن الفص ديالها ضاربه فيها الشمس دون سو كا كتقدر توصل لا بويسونس كريت كتقدر ميم ديباسي واحد شويه داكور سا بو اريفي ولكن اللي نديرو في بالنا بان هادو سي تي بويسونس اللي تعبرات في لو لابوغاتوار يعني باش تقول بان غتحقق في لا رياليتي في المغرب راه سي تري ديفيسيل الوغ كيعطيونا جهد الدائره المفتوحه 49.58 فولت شنو معناها هو الفي CO la tension du circuit ouvert يعني هذا البانو الا ما مبرونشيتي فيه حتى حاجه وشديتي الملتيمتر او لا الفولتمتر وعبرتي لا تونسيون ديالو غتلقى 49.58 راه حتى هاد لي فالور هادو راه تعبروا في لي كونديسيون ستاندار تعبروا في 25 دوغري 1000 واط بار متر كاري 1.5 الطاقة القصوى للجهد الكهربائي هذه ال في ام بي لا تنسيون دو بوا لا تنسيون او بوان دو فونكسيونمون ماكسيمال دونك هذه 49 وهذه 41 يعني اون فوا كتبرونشي اون شارج مع لو موديل فوتوفولتايك وكتخدمو في لو بوان دو فونكسيونمون ماكسيمال ديالو غادي يعطيك 41 فولت راه كاين فرق هذه 49 هذه 41 كاين فرق ما بين لا تنسيون سيركو اوفر لا تنسيون او بوان دو فونكسيونمون ماكسيمال كاين لو كورون دو كور سيركو هنا دايرين لك 10.33 امبير حتى هو راه تعبر في لي كونديسيون ستوندار 10.33 امبير وكاين لو كورون او بوان دو فونكسيونمون ماكسيمال اي ام بي يعني برونشيتي اون شارج وخدمتي لو بانو في لو بوان دو فونكسيونمون ماكسيمال ديالو يعطيك 9.68 امبير حتى هادشي في لي كونديسيون ستوندار داكور الكورون بعدا ما كاينش اون كرون ديفيرونس ما بين لي دو ولكن بالنسبه لاتونسيون راه كاين فرق كبير ما بين السيركو اوفير وما بين لو بوان دو فونكسيونمون ماكسيمال داكور دونك هادو دي كاركتيرستيك اللي كيكونوا مكتوبين في كاع لي بلاك سينياليتيك ديال لي موديل فوتوفولتايك اي موديل شريتيه غتلقى فيه هاد الربعه هادو او موان هاد الخمسه هادو
La puissance, les deux tensions ou les deux courants. Alors, la courbe caractéristique de la module photovoltaïque. Add, Zaydin 0 plus 5 watts. Je ne sais pas si l'information. Le constructeur qui est le panneau de 400 watts. راه تقدر تلقاه زايد على 400 واط من 0 حتى ل 5 واط، تقدر تلقى فيه 400 واط، تقدر تلقى فيه 401 402 403 404 حتى 405 واط، انت وزهرك. ما غاديش نقدر نبيع لك بانو 400 واط لاصقه، جو بو با، لانه هو كي اسامبلي بليزيور تيب دو سيلول، ولي بانو كيخرجوا له فيه متفاوتين، كيخرجوا له فينالمون متفاوتين في لي بويسونس، ما يقدرش يضمن لك بان كاملين 400. ولكن هذا لو كونستركتور كيضمن لك بان او موان راه الا ما لقيتيهش زايد ما غتلقاهش ناقص. كاين دوتر كونستركتور، دوتر موديول، دوتر موديل دو موديول فوتوفولتايك اللي يقدر يكتب لك بلوز او موان، بلوز او موان 5 واط، تقدر تلقاه زايد تقدر تلقاه ناقص 5 واط. كاين اللي كيعطيك ان بورسونتاج يقول لك بلوز او موان 3% ou les 1%. Donc, la puissance d'hier, l'autre, d'être pas zéda ou la naqsa, 1%. Donc, la constructeur, la façon avec laquelle il exprime l'incertitude sur la puissance. Quelle est la résistance de l'électronique? Fais-je que tu as la résistance d'hier 100 ohms? Composons, résistance d'hier 100 ohms. Quelle est la tolérance d'hier? Matériel, il est 4 gold, quelle est 1%. Et il y a le constructeur qui dit, l'autre, d'être pas à 101, تقدر تلقاها 100 تقدر تلقاها 99 اوم انت وزهرك. كاين اللي عندهم لا توليرونس 5%، تقدر تلقاها 105 اوم تقدر تلقاها 95 اوم، كيكونوا موان شير لا كاليتي ديالهم شويه ناقص. لا ميم شوز بور لي بانو، دونك عندهم ان سيرتان توليرونس ولا ان سيرتيتود الا بغيتو تسميوها سور لا بويسونس. لان كيما شرحت لكم دابا هو لو كونستركتور كيجمع بزاف ديال لي تيب، ماشي بزاف، كيوصلوه لي سيلول فوتوفولتايك وماشي كامل هم عندهم لا ميم كاركتيرستيك سي سور. ما يمكنش واخا تقطعوا من نفس اللانجو اللي خرج من الفران ديال السيليسيوم، تقطعوا منه لي ميم سيلول، ماشي كلهم كيكون عندهم لا ميم كاركتيرستيك، كيكونوا متفاوتين بشويه. وانت بويسكو كتجمع واحد 60 سيلول اون سيري، دونك راه كتولي كوميم واحد لا ديفيرونس اللي بيرسيبتيب. Une autre information, et la tension maximale du système, 1500 volts. Je connais de l'information. 1500 volts, هادي كتعني شحال يمكن لك دير ديال لي بانو اون سيري. تو سامبلومون هنا يمكن لك تجمع لي بانو حتى توصل 1500 فولت. الا وصلتي 1500 فولت تي اوبليجي تحبس، ما تزيدش اكثر، البانو ما غاديش يستحمل، ليزولاسيون الكتريك ديالو ما غاديش تستحمل. دونك ما يمكن لك الاقصى طونسيون يمكن لك توصل ليها هي 1500 فولت. دابا حنا قلنا هاد البانو مثلا فيه 50 فولت في الفي سي او ديالو باش نسهلو، ماشي 49. الا درنا 10 د لي بانو ولات عندنا 500، درنا 20 ولات عندنا 1000 فولت، درنا 30 ولات عندنا 1500 فولت. يعني ما يمكنناش نفوتو 30 بانو اون سيري بالنسبه لهاد لا مارك هادي. وراه 1500 راه ديجا بزاف، راه اغلبيه ديال الموديل فوتوفولتايك اللي غتلقاو في المارشي غادي تلقاو فيهم 1000 فولت، هادو هما اللي منتشرين بزاف. سي رار باش غتلقى دي بانو كي سيبورت جوسكا 1500 فولت. داكور، وهنا كاين تصنيف اقصى حمايه للتيار الزائد 20 امبير، الكورون ماكسيمال 20 امبير. اش كل يقدر يقول لنا شنو معنى هاد لانفورماسيون هادي ديال ان هاد البانو كيستحمل في الماكس 20 امبير؟ لاسومبلاج اون باراليل. الله يرضي عليك، لاسومبلاج اون باراليل سافي دير كو؟ سافي دير يمكن لك دير هاد لي بانو اون باراليل، ماشي مشكل،
ولكن فين كيولي مشكل؟ فوقاش كيتطرح المشكل؟ الا مشيتي درتي هاد لي بانو هادو اون باراليل، الا مشيتي درتي هاد لي بانو هادو اون باراليل، مثلا نقولوا درتي جوج اون باراليل، ما كاينش مشكل. قلنا لا طونسيون ايكيفالونت كتكون هي لا ميم، يعني كيبقى بحال اللي درتي بانو واحد بحال اللي درتي جوج اون باراليل، لا طونسيون ما كتبدلش، ولكن لو كورون كيتزاد. الا هذا عاطي 10 امبير وهذا عاطي 10 امبير، اللي غيخرج لك انت في لا سورتي راه 20 امبير. صافي، فوقاش كيتطرح مشكل؟ الا طاح الظل، الا هذا البانو هذا طاح عليه الظل، ما بقاتش واصله الشمس، ما بقاش خدام، اشنو كيولي؟ كيولي اون شارج، ما كيبقاش ان جينيراتور، كيولي مستهلك. صافي دير كو هاد البار هذا كيولي كيديبيتي فيه الكورو، هاد 10 امبير ديال هذا كتولي كتخوى في هذا. قال لك هاد الكونستركتور قال لك باللي البانو ديالو يقدر يستحمل حتى ل 20 امبير. صافي دير كو، صافي دير حتى الثلاثه ديال دير دو بانو اون باراليل، الى هذا ديبيتا في هذا 10 امبير ما كاين مشكل. ولكن الا درتي 3 بانو اون باراليل، ماشي غير جوج، ثلاثه، وهذا طاح عليه الضل، هذا الكورون ديالو حتى هو جاي ديبيتي فيه، وهذا الكورون ديالو حتى هو جاي ديبيتي فيه، شحال ولات واصله هذا؟ فين امبير، هذا عاطي 10 وهذا عاطي 10. دون سو كا وصلتي لا ليميت اللي قال لك الكونستركتور، دون سو كا غتحرقوا تو سامبلومون، لان الكونستركتور قال لك ابارتير من 20 امبير ما كيبقاش يستحمل. دونك الا مشيتي حتى درتي ثلاثه ديال لي بانو اون باراليل وطاح لك الظل عليهم، او لا ثلاثه او بلوس، الا مشيتي درتي اربعه سي بير اونكور، غادي تولي داخله عليه 30 امبير. الا درتي خمسه ولا داخله عليه 40 امبير. دونك الا درتي ثلاثه ديال لي بانو او بلوس ومشى طاح لك الظل على واحد البانو راك غتحرق. شنو هي لا سوليسيون؟ لا سوليسيون غنشوفوها في لابارتي بروتيكسيون ديال لي زانستالاسيون، مي هذه معلومه كيعطيها لك لو كونستركتور في لافيش في لابلاك سيناليتيك ديال لو موديول فوتوفولتايك، خاصك ترد ليها البال. و كيقول لك صنع في الصين، صنع في الصين راه كنا ديجا درنا عليها واحد الفيديو، قلنا بانه دابا في لي كونستركتور ديال لي موديل فوتوفولتايك اللي كاينين في لو مارشي مونديال، مي كنشوفوا لو كلاسمون ديال العشرة ديال لي ميور فوندور دو موديل فوتوفولتايك، 10 ديال لي مارك اللي كيبيعوا بزاف لي موديل فوتوفولتايك، القى واحد السبعة منهم دي شينوا. القضية ديال أن أن بانو ميد إن تشاينا راه خايب راه مبقاتش، صافي لونتون، صافي دي زاني مبقاتش. أن بانو كونستروي أون تشين إلا كان أون بون مارك راه يقدر يكون بارمي لي ميور مارك أو نيفو مونديال، و لي زوطخ مارك دايور راه سو سون دي كوريان في هذاك التوب 10. يعني داك القضية ديال بانو ديال ألمانيا ولا ديال الميريكان ولا ديال كندا راه ما كايناش أكتويلمون، هادشي اللي كاين في المارشي لي ميور فوندور سو سون دي شينوا أي دي كوريان. دونك دابا غادي نبداو، حيت بويسكو ما غاديش يقدنا الوقت باش نشوفو يعني لا بريزونطاسيون كامله على لا ديفيرونس اونتر بانو مونوكريستالا اي بولي كريستالا، اون فا كوميم انترودوير لا ديفيرونس بيناتهم، وغدا ان شاء الله نشوفو لي ديتاي. كنا قلنا بانه دو تكنولوجي اللي منتشرين دابا في المارشي انترناسيونال اي ماروكان اوسي ديال لي موديل فوتوفولتايك هما لي موديل مونو كريستال وكاين لي موديل بولي كريستال، هادشي اللي غتلقى. دونك المونو كريستال كيفاش كنعرفو لا سيلول ديالو؟ لا سيلول ديالو كتكون لا كولور ديالها نوار، كيكونو لي بور ديالها اروندي، هاد الجناب ديالها مقطعين، كتكون لا كولور ديالها اونيفورم، يعني لون واحد اللي فيها، مكيبانلكش فيها الطبيعي. باغ كونطخ لا سيلول بولي كريستالين، لا سيلول بولي كريستالين ديجا لي بور ديالها كاري ما مقطعينش، لا كولور ديالها كتكون زرقاء ولا شيبية، المهم ميلة للزروقة،
وكيكونوا فيها دي طاش، تلقى دي زون اللي فاتحين، تلقى دي زون اللي غامقين، ما كتكونش لا كولور ديال الاونيفورم، كتكون شويه مطبعه. داكو سكي في ملي كنشوفوا لو موديل مونوكريستالين كاملو، كيبانوا لنا فيه هاد الخويات هادو، هما جاو من الملاقيه ديال بليزيور سيلول اولا ديال كاتر سيلول مونوكريستالين اللي مقطع لهم جناب، دونك كيولي فيهم هاد المعين هذا ما بين لي سيلول. داكو هذا باش كنعرفوا ان موديل مونوكريستالين غير بالشوف لا كولور نوار و اونيفورم. مين كنجيو نشوفوا لو موديل بولي كريستالين، لا ما كيمناش داك الخوا، لي سيلول سون كاري زورق وفيهم ديتاش. داكو هادشي باش كنديفيرونسيو مونو كريستال على بولي كريستال. كنا دوينا وقلنا بان المونو كريستال الروندمون ديالو احسن من البولي كريستال، ياك. وغادي نزيدو نشوفو في لا بريزونطاسيون دوطخ ديفيرونس تكنيك ما بين لي موديل فوتوفولتايك مونو كريستال اي بولي كريستال. منين جا هاد الفرق ما بيناتهم؟ جا من لو بروسيدي اندستريال دو فابريكاسيون ديال سيليسيوم مونوكريستالا وديال سيليسيوم بوليكريستالا. نشوفو كيفاش كيتصنعو بجوج. نبداو بعدا نبداو بالبوليكريستالا، هو هاد تحتاني، هاد لي دو زانيماسيون اللي لتحت هادو ديال البوليكريستالا، وهادشي اللي الفوق ديال المونوكريستالا. البوليكريستالا فاش كيجيو يصنعوه السيليسيوم، كيدوبو لا ماتيير بروت، كيديروها في دي مول اللي لا فورم ديالهم كاري او لا ريكتانغولير، ا هوت تمبيراتور، كتكون لا تمبيراتور واصله لشي 1500 دوغري، كيخليهم دي زوغ اي دي زوغ هو ا هوت تمبيراتور. من بعد كيجبدوه ويلاس سو ريفخوادير ديورون دو لونغ زوغ، دو جوغ تخوا جوغ، هو كيبرد بروغريسيفمون. داكور، اي فاش كيبرد كنجيو كنقطعو تو سامبلومون، كنقطعو هذاك لو سيليسيوم. بيان سور لا كولور ديالو او ديبار كسا سوا مونو كريستال او بولي كريستال راه كيكون كري، هذيك لا كولور نوار ولا بلو ولا هذا راه كتجي غير من الدوباج ومن دوطخ ماتيير اللي كيتزادو ليه، مي هو الوريجين كيكون كري كلير كيتقطع. دونك بالنسبه للبولي كريستال انت صاوبتيه في ان مول لي كاري ديجا او لا ريكتانغولير، بغيتي تقطع منه دي سيلول سي فاسيل، لان من بعد في الاول كيقطعوه بالمنشار هكا يعني دون فاسون ميكانيك، ولكن لا ديكوب ديال لي سيلول كدار باللازر. من بعد فاش كيبغيو يقطعوا لي سيلول راه كدار باللازر، سكي في كيخرج لينا لا سيلول بحال هكا كاري، سهله انك تخرجها كاري. داكو باغ كونتخ لو سيليسيوم مونوكريستال راه يل سو فابريك une façon l'idée différente qui quoi il y a un le four qui déjà est cylindrique qui est dans un axe هذا l'axe qui est كيدور rotatif و في الراس ديالو في الراس ديال الاكس الاكس كيكون واحد لو جيرم كيشدو واحد لا بارتي واحد المورسو اللي مصاوب من ان سيليسيوم مونوكريستال. شنو معنى مونوكريستال؟ يعني نوع واحد ما مخلطش فيه بزاف ديال الانواع ديال السيليسيوم، نوع واحد مكريستاليزي على لا ميم فورم، ماشي شي مكريستاليزي عوج هكا شي هكا شي هكا، كله موتيف واحد. كيشدو هذاك لو جام واحد الطريف ديال السيليسيوم كيلصقو في هذاك لاكس وكيدخلوه وسط لو فور، وهذاك لاكس كيدور. دونك سكي في هذاك لو سيليسيوم اللي دايب وسط لو فور كيبدا كيتجمع وكيتكون على هذاك لاكس اللي كيدور، كيتكون عليه على هذاك لو جيرم بلو ميم غيزو كليستالان، كيحاول انه يقلدو بحال الناس مين كيبغيو يصاوبو الخبز شحال هادي كانوا كيديروا فيه الخميره، ولكن في العجينه ديال الغد ليه مش اوبليجي دير الخميره، كانوا بارفوا كيشدو الطرف من هذاك العجينه اللي شط لهم من البارح وكيديروها في العجينه الجديده وهي كتخمرها، سي لا ميم شوز. هنايا كيشدو الطرف من السيليسيوم مونوكريستال وكيخشيوه وسط السيليسيوم اللي دايب، وهذاك السيليسيوم اللي دايب كيولي بحالو كيشبه له في الموتيف كريستالان ديالو، كيخرج نفس النوع مكريستاليزي بلا ميم فاشون، ما فيهش الطبيعه. هذاك لاكس كيتم خارج كيدور كيدور كيدور، داك لو سيليسيوم كيبرد وكيجمد وكيولي كيكون لنا هاد لو لانغو الانبوت، كيخرج لنا واحد السيلاندر. داكور سيلاندر ديال السيليسيوم اللي كيتقطع
بدي لام اون ديامون. المشكل هو ان عندك الا عندك واحد السيلندر بحال هذا وقطعتيه راه غادي يخرجوا لك دي ديسك، ما غاديش يخرجوا لك دي كاري، ماشي بحال سيليسيوم بولي كريستال غيخرجوا لك دي ديسك. ايوا انت منين خرجوا لك دي ديسك عندك ديسك بحال هكا وبغيتي تخرج منه سيلول كاريه، كي غدير؟ الا مشيتي قطعتي داك الكاري ديالك بحال هكا ضعتيه في كاع هاد لي ريجيون هاد كلهم مشاو لك، و سي دو لا ماتيير بروت يعني ضعتي فيها. اش كيديرو هما الور؟ كيشدو داك لي ديسك كيحاولوا انه يقطعوا منه واحد لا فورم لي دايره بحال هكا باش ما يكونش عندهم بزاف ديال لا ماتيير بريت، يعني كيحاولوا مينيميزيو ما رسمتوش مزيان وتصير بحال هكا، حاولوا نقطعوا منه انكار بحال هكا باش كان مينيميزيو هاد لا ماتيير بريت اللي غدا علينا ما يتلحش منا بزاف. ولكن باغ كونت هاد لي بور غادي يجيو لنا مقطعين، ماشي مشكل، ما يجيو لنا شويه لي بور مقطعين ولا نضيعوا في طخو دو ماتيير بريت. هذا هو اللي كاين، هذاك الشيء كيخرج لنا لي سيلول مونوكريستالين مقطعين من الجناب. علاش؟ لان الاصل ديالهم سي ان سيلاندر، كانت عندنا سو فورم دي ديسك داكور. باغ كونتخ البولي كريستالين لا، هو تصاوب سو فورم كوبيك او لا ريكتونغولير، دونك سهل انك تقطعو كاري، ومين كتحطو وسط الموديل فوتوفولتايك ما كيكونش عندك الفراغات. ولكن هاد لو بروسيدي اندستريال ديال المونوكريستالين اللي كيتصاوب به المونوكريستالين، بما انهم كتشوفوا بانه معقد سي كومبليكي دونك سا كوت شير، ولكن كوميم كتخرج لك واحد لا سيلول لي روندمون ديالها ريلاتيفمون ميور بارابور لا سيلول بولي كريستالين. هادشي الى انفلونس سور لو كو دو برودكسيون كيخرج لنا المونوكريستالين غالي، باغ كونتخ البوليكريستالين ريلاتيفمون موان شير. ولا سيونس ديال غدا ان شاء الله اون فافوار لو كوتي بيرفورمانس، اشنا هما الفرق ما بين لي بيرفورمانس ديال المونوكريستال وما بين البولي كريستال. داكور، ماشي غير هادشي، مي لا سيونس بروشين الى رجعنا لو بلون راه عندنا فيه عندنا فيه ديجا لو سيلول موديل فوتوفولتايك هاد لاكس شفناه، باقي غادي نشوفو غير لا ديفيرونس ما بين المونو كريستالان بولي كريستالان والمونو بيرك. المونو بيرك اللي هي تكنولوجي اللي حتى هي جديدة عاد بدات كتبان في المارشي هادي تقريبا واحد العام، دونك كاين دي موديل مونو بيرك غنشوفوهم حتى هما لي زافونتاج ديالهم. غندويو على لي ريغولاتور دو شارج لي باتري اي لي زوندولور. داكوغ، donc si vous n'avez pas de questions, on se donne rendez-vous demain, inchallah, à 22 h. Et bon appétit.